ٻي خبر ناهي پر مرڻ کان پو، هو ٻي خبر ناهي پر مرڻ کان پو، توسان گڏ ٿيڻ جون حسرتون رهنديون، ها توسان گڏ ٿيڻ جون حسرتون رهنديون، هو ٻي خبر ناهي پر مرڻ کان پو. اسلام عليڪم جناب ڪيئن آهيو خوش آهيو چاڪ چڱا ڀلا I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان پنهنجي پيارن سان پنهنجي دل وارن سان پنهنجي اوڙي پاڙي وارن سان ۽ اسپيشلي پنهنجي گهر وارن سان سو جتي هجو خوش هجو آباد هجو منهنجون دعائون منهنجو پيار منهنجي محبت ۽ رات جو هي محبت جو جيڪو احساس آهي اهو اوهان سان گڏ گڏ هوندو آهي ڪوشش هوندي آهي ته محبت ورهايون پيار ورهايون خوشيون ورهايون خوشين جي احساس ۾ اوهان سڀني کي شامل رکون ڇو ته رات جو هي جيڪو پهر هوندو آهي هي ڪمال جو پهر هوندو آهي ڇو ته هن ۾ اوهان سان ملاقاتون ٿينديون آهن ۽ هفتي جو اڄ پهريون شو آهي منڊي آهي سومر جو ڏينهن آهي ته ضرور اسان هن پروگرام کي زبردست بڻائينداسين ۽ ڪوشش ڪنداسين ته سٺا سهڻا جيڪي نيا ميمبرس آهن انهن کي به شامل رکون پنهنجي هن محفل ۾. 2024 نيو سال جنوري ۽ هڪ آرٽسٽ 2024 اسان کان کٽي کسي ورتو ۽ اڄ ڏاڍي هڪڙي ڏک واري ڳالهه آهي جيڪا مان توهان سان ڪندس ڇو ته سوشل ميڊيا تي ته اها سڀ خبر آهي پر ڪافي ماڻهن کي نه به هوندي خبر ته اسان جو تمام پيارو آرٽسٽ جنهن کي ڪمدار نبو جي نالي سان سڃاڻيندا هئا سڀ ۽ مير محمد لاکو صاحب جيڪو اڄ اسان کان وڇڙي ويو آهي ۽ ان جون يادون ان جا ڊراما ان جون ڳالهيون اسان کي ياد آهن ۽ هميشه ياد رهنديون ۽ اسان جي دعا آهي ته الله سائين انهن جي مغفرت ڪري الله سائين انهن کي جنت الفردوس ۾ جڳهه عطا فرمائي ۽ انهن جي جيڪا به فيملي آهي انهن پوري فيملي کي جيڪو آهي سو الله سائين صبر عطا فرمائي اسان جي ان دعا سان ۽ ڏاڍي ڏک ڀري ڳالهه آهي ڇو ته 2023 تمام گهڻا آرٽسٽ اسان کان ڦريا تمام گهڻا ايڪٽر اسان کان ايڪسيڊنٽلي به پري ٿي ويا، ڪو دل جي دوري سبب، ڪو ايڪسيڊنٽ ۾، ڪو ڪيئن ڪو ڪيئن. سو اڄ دل جي دوري سان مير محمد لاکو صاحب جيڪو آهي سو اسان کان وڇڙي ويو آهي. سو ان لاء کوڙ ساريون دعائون. اوهان به ضرور ان جي مغفرت جي لاء دعا ڪجو. ۽ پروگرام جو آغاز ٿي چڪو آهي. اها حقيقت آهي ته جڏهن هن دنيا مان گذاري وينداسين گهڻن کي اسان به روئاري وينداسين ته واقعي اڄ ڪافي ماڻهو روئيندا هوندا ۽ مون سميت جيڪا به اسان جي ٽيم آهي سنڌ ٽي وي جي پوري جيڪا سٿ آهي بلڪل ان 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 ڏک ۾ برابر جي شريڪ آهي سو خوش هجو آباد هجو سدا سلامت هجو محفل مان تڏهن چوندو آهيان ته محفل ۾ جڏهن به اچو ته ڪجهه اهڙيون يادون ڇڏي وڃو جو اسان هجون نه هجون هي محفل آباد هجي ۽ هن محفل ۾ اهي جيڪي ڳالهيون آهن اهي هميشه آباد هجن سو زندگي اها ئي آ مٺا ۽ زندگيء جي ڪا خبر نه هوندي آهي، زندگي ڪيڏي مهل به بيوفائي ڪري سگهي ٿي، وفادار ناهي زندگي ۽ ان سان گڏ گڏ اڄ مان ضرور اهي ڳالهيون ڪندم ته پنهنجو پاڻ کي جڏهن زندگيء ۾ ڪري پئو ٿا ته توهان کي ڪير اٿارڻ وارو ڪونهي ڪو، اها حقيقت آهي ته ڪير هٿ پڪڙي اٿارڻ وارو ناهي. پر ڪوشش ڪري ماڻهو پنهنجو پاڻ اٿي ۽ پوء جڏهن پاڻ اٿي ٿو ته پوء ان کي جهڪائڻ وارو ڪير نه هوندو آهي ڇو ته جيڪو ماڻهو ويهي ويو جهڪي ويو ۽ مطلب سمجهو ڪري پيو ته ۽ ڪنهن اٿاريو نه ۽ پاڻ اٿي ويو ته پوء اهو وري ڪڏهن ڪونه ڪرندو. سو ڪوشش ڪندا ڪيو جيڪي غلطيون ڪيو ٿا اوهان زندگيء ۾ جيڪي اوهان واقعا اوهان سان ٿين ٿا اهي واقعا اهي غلطيون اهي پنهنجي دوستن سان پنهنجي پيارن سان ضرور شيئر ڪندا ڪيو. ته جيئن اهو دوست يا اهو پيارو ڪڏهن به ان ان غلطيء مان نه گذري. سو 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو ميسيج اوهان ڪري سگهو ٿا راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج ڪري سگهو ٿا. پروگرام جو آغاز هميشه وانگر ڪنهن نه ڪنهن سٺي سهڻي صوفي ڪلام سان ٿيندو ۽ اڄ به پيارو آواز پيارو انداز آهي عابده پروين جو ۽ خوبصورت ڳالهه آهي خوبصورت ڪلام آهي I hope ته توهان کي ضرور پسند ايندو انجوائي. میں نعرہ مستانہ میں شوخ یہ رندانہ میں نعرہ مستانہ میں شوخ یہ رندانہ Nothing gets me down, oh no. The sun will rise tomorrow. Yesterday is just history. I'm rolling with the flow. میں تشنہ کہاں جاؤں میں تشنہ میں تشنہ کہاں جاؤں پی کر۔ I'm a rolling with the flow. Nothing gets me down, oh no. The sun will rise tomorrow. Yesterday is just history. I'm a rolling with the flow. मैं सोज़े मोहब्बत हूँ, मैं एक कयामत हूँ, मैं अश्क नदामत हूँ, मैं गौहर यकदाना, मैं नारा मस्ताना, मैं शोख ये रिंदाना, मैं नारा मस्ताना, मैं शोख ये रिंदाना, मैं तशना कहाँ जाऊँ, मैं तशना कहाँ जाऊँ, पी कर भी कहाँ जाना, मैं नारा मस्ताना, मैं शोख ये रिंदाना, मैं नारा मस्ताना, मैं शोख ये रिंदाना। मैं हुस्न मुजस्सिम हूँ, मैं गैसुए बरहम हूँ, मैं हुस्न मुजस्सिम हूँ, मैं गैसुए बरहम हूँ, मैं फूल हूँ शबनम हूँ, मैं फूल हूँ, मैं फूल हूँ शबनम हूँ, मैं जलवे जानाना, मैं नारा मस्ताना, मैं शोख ये रिंदाना, मैं नारा मस्ताना, मैं शोख ये रिंदाना। मैं वासिफ बिस्मिल हूँ, मैं रौनक महफिल हूँ, मैं वासिफ बिस्मिल हूँ, मैं रौनक महफिल हूँ, एक टूटा हुआ दिल हूँ, एक टूटा टूटा टूटा, एक टूटा हुआ दिल हूँ, एक टूटा हुआ दिल हूँ, मैं शहर में वीराना, मैं नारा मस्ताना, मैं शोख ये रिंदाना, मैं नारा मस्ताना, मैं शोख ये रिंदाना, मैं तशना कहाँ जाऊँ, मैं Gets me तशना, down, nothing gets me down. मैं तशना कहाँ जाऊँ, That's P कर भी history. कहाँ It's जाना, yesterday. मैं नारा मस्ताना, I'm a rolling and मैं a शोख rolling, ये rolling, rolling with the flow रिंदाना, now. मैं नारा मस्ताना, मैं शोख ये रिंदाना, I मैं just roll and नारा roll and मस्ताना, roll in the flow. मैं शोख Well, my ये sun will रिंदाना। rise. Peace out. ٻڌو آ ويس ڪارو، ٻڌو آ ويس ڪارو، ڪري گهمندو وتي ٿو مون کان پوءِ منهنجو پيارو، مون کان پوءِ منهنجو پيارو، هاڻي روئندو وتي ٿو، ٻڌو آ ويس ڪارو۔ هاءِ ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي۔ اڇا جناب، مان ڪافي اهو ڪليئر ڪندو اچان ته بليڪ ڪلر جيڪو آهي نه منهنجو پسند جو ڪلر آهي، مان منهنجو فيوريٽ آهي۔ مان هڪ نه ٻئي ڏينهن بليڪ ئي پائيندو آهيان ۽ بليڪ ان جي ڪري نه پائيندو آهيان ته ڪو مون کي ڏک آهي، ڪو درد آهي۔ بليڪ منهنجو پسند آهي، منهنجو فيوريٽ ڪلر آهي، ان ڪري آئون بليڪ گهڻو پائيندو آهيان۔ So thank you very much. ڪڏهن ڪڏهن دل چوندي آهي ته پورو هفتو ئي جيڪو آهي ته بليڪ پائجي۔ سو بليڪ منهنجو پسنديده ڪلر آهي۔ سو اوهان سڀني کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان۔ چانهه ڀلي پنهنجي منهن سان پنهنجي ٺاهي پيو۔ آئون گرين ٽي پيئندو آهيان رات جو، ڇو ته سيارو آهي، ٿڌ جو موسم آهي۔ گرين ٽي جيڪو آهي سو توهان جي لاءِ فائديمند آهي۔ گرين ٽي يا بليڪ ڪافي، اهي توهان جي لاءِ ٻئي فائديمند آهن۔ چانهه توهان جي لاءِ مشڪل پيدا ڪري ٿي، ڇو ته چانهه جي لاء چانهه سان چانهه ۾ مٺو آهي تان جا ڪيلريز وڌندا آهن چانهه سان جيڪڏهن مٺي چانهه پيو ٿا کير آهي ته اوور آل باقي چانهه توهان کي چست ڪندي آهي جلدي ڇو ته چانهه پيئڻ سان خون جيڪو آهي سو تيزي سان ڊوڙندو آهي سو آئون گرين ٽي پيئندو آهيان توهان کي پيئڻي آهي ته ڀلي پيو ڪا ڳالهه ڪانهي پر پنهنجي ٺاهي پيو باقي هتان ٽي وي مان ته توهان کي حاصل ڪونه ٿيندي سو 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ لائيو شامل ٿيندو ميسيج اوهان ڪندو راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج ڪري سگهو ٿا. سو محبتون ورهايون پيا، پيار ورهايون پيا، خوشيون ورهايون پيا ۽ محبتن، پيار ۽ خوشين ۾ ڪوشش هوندي آهي ته رات جي هن خوبصورت پهر ۾ ڪافي اهڙا جيڪي پيارا دل وارا جيڪي نه ڪال ڪندا آهن نه ميسيج ڪندا آهن جسٽ ويهي پروگرام کي انجواء ڪندا آهن پهريون دفعو اسان جي محفل ۾ شامل ٿيندا آهن سو انهن جو انتظار ته هوندو ئي هوندو آهي پر ڪڏهن ڪڏهن ڪو ماڻهو ايندو آهي وري هليو ويندو آهي پوء ان جو به انتظار هوندو آهي سو انتظار ڏاڍو ڏاڍو هڪڙو ڏکيو احساس آهي جيڪي ڪو ڪو ماڻهو فيل ڪندو آهي پر انتظار مٺو به هوندو آهي. مون کي سٺو لڳندو آهي انتظار ڪرڻ. مون کي سٺو لڳندو آهي ان ماڻهو جو انتظار ڪرڻ، ان ڳالهه جو انتظار ڪرڻ جيڪا اڳيان اسان جي لاء ڏاڍي زبردست هوندي آهي. ان ۾ موومينٽس چينج ٿينديون آهن، فيلنگس چينج ٿينديون آهن ته انتظار ڏاڍو زبردست شيء آهي. انتظار اوهان ڪندا آهيو نه ڪندا آهيو ضرور محفل ۾ شامل ٿي اڄ ٻڌائجو. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. مختيار ڪهڙا حال آهن آواز وڌائجو ادر. جي محبوب سائين خير لڳو پيو آ توهان جون دعائون آهن توهان ٻڌايو خوش آهيو. مان بلڪل ٺيڪ آهيان توهان جي دعائن سان بلڪل توهان جي سامهون ڇا حال آ. حال احوال فرسٽ ڪلاس آ اسان به بلڪل دعا ڪندا آهيون رب سائين سان توهان مسڪرائيندا کلندا اچو گلاب جي گل وانگي بلڪل ائين قرب مهڪندا قرب مهڪندا خوش اچو. قرب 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 منهنجا راڻا خوش هجو آباد هجو اهي دعائون اهو پيار ڏيندا آهيو نه ته دل ڏاڍي خوش ٿيندي آهي سو thank you very much نه ته اڄ ڪالهه جي دور ۾ ڪير ڪنهن کي ڪٿي ٿو دعا به نٿو ڏي فقير به دعا ڏي ٿو پئسا وٺي پوء ٿو ڏي. بس سائين اها ته انهن جي مرضي آ اسان کي ته هر گهڙي هر وقت ياد آهيو دعائن ۾ ڪنهن خوشي جي موقعي ۾ توهان بلڪل ياد ايندا آهيو ڇو جو توهان مان اسان تمام گهڻو ڪجهه سکيو آ زندگي جي لاهن چاڙهن بابت توهان ٻڌائيندا آهيو ايتري غور سان ٻڌندا آهيون توهان جون ڳالهيون. جو اصل دل چوندي آ راجا سائين جي لاء بلڪل رات ڏينهن ويهي دعائون گهرجن ته به گهٽ آ توهان کي الله تعالي صحت ڏئي جيڪو آ سو توهان اثاثا آهيو اسان جا جيڪي اسان آهيون اداڪار يا جيڪي توهان آهيو چينلن تي جيڪي ميڊيا تي ايندا آهن اهي اسان جا اثاثا آهيو قوم جا. مهرباني سائين مهرباني لک ٿورا مختيار ڀاء ٻيو ڇا حال احوال آهي زندگي ڪيئن پئي گذري. زندگي فرسٽ ڪلاس فٽ ۽ فائن گذري پيو فرسٽ ڪلاس تمام بهترين طريقي سان زندگي هلي پئي. چلو گڊ الله ڪري توهان جي فٽ اينڊ فائن ئي هجي زندگي ۽ انتظار جيڪو آهي سو ڏاڍو مٺو هوندو آهي ۽ انتظار ڏاڍو چوندا آهن ته موت برابر هوندو آهي ته انتظار جي باري ۾ اوهان کي ڇا ڇا چوندا ڇا فيلنگس هونديون آهن انتظار جڏهن ڪنهن جو ڪندا آهيو. سائين انتظار تمام خطرناڪ شيء آهي شاعرن تمام گهڻو ان تي چيو آهي انتظار جي باري ۾ ته انتظار موت برابر. ها. سو انتظار ڪنهن به ماڻهوء جو يا ڪنهن به ڳالهه جو هوندو آهي نه ته انتظار جون گهڙيون تمام مشڪل سان گذرنديون آهن اهي گهڙيون تمام معنيٰ تڪليف ڏينديون آهن الله ڪري جلدي گذري گهڙي گهڙي ماڻهو ٽائيم کي ڏسندو آهي ڪنهن جي انتظار ۾ ماڻهو هوندو آهي جيئن اسان مثال وٺو ٽي ڏينهن پروگرام نه هوندو آهي انتظار وڏو هوندو آهي چينل تي جڏهن ويهندا آهيون جيڏي مهل نئون ٿيندا آهن پروگرام لائيو وٿ راجا جو انتظار هوندو آهي اجهو ٿو اچي اچڻ وقت اچڻ وقت جڏهن معنيٰ ايندا آهيو ته پوء معنيٰ بلڪل دل ايڏي خوش ٿي ويندي آهي ته انتظار جو هڪڙو سڪون به مزو به هوندو آهي تڪليف به هوندو آهي. واه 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 خوش هجو خوش هجو ڪجهه ٻڌايو ڪو گيت غزل گانو آيا آهيو ته. ها بلڪل توهان کي استاد بخاري جا ٻول ٻڌايون ٿا انهي ۾ شاعر آ استاد جو سرائيڪي شعر آ ڪڏهن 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 توهان به ٻڌائيندا آهو ور ياد کي تازو ڪيون ٿا. ٻڌايو ٻڌايو. تون بي قدر آ تيڏي دل بي قدري. تون بي قدر آ تيڏي دل بي قدري تيڏي قاتل اکيان بي قدريان. هائي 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 هائي. اکيان نال چمان ته به چمڻ نه ڏيون تيڏي پير ديان تليان بي قدريان. هائي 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 هائي. تيڏي پير ڍڪن ڏس ڪون ڏيون تيڏي ڳوٺ ديان ڳليان بي قدريان. سر ڦاڙ گهتان سر سر ڦاڙ گهتان ته به ڪونه پڇن. ڪجهه نه پڇن تيڏي گهر ديان ڀتيان بي قدريان. هائي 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 هائي. هڪ ڳالهه هوي استاد ڪران تيڏي سڀئي ڳالهيان بي قدريان. تيڏيان سڀيان ڳالهيان بي قدريان. قرب سائين قرب لک ٿورا استاد بخاري جي تمام زبردست سٽون قرب قرب ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. مختيار رستماڻي فرام واهي پانڌي ۽ ڪاڇو اسان جو ڏاڍو پيارو علائقو آهي ڪاڇي وارن کي سلام ۽ ڪاڇي ۾ جيڪي جيڪي هن وقت مونکي ڏسن پيا جوهي ۾ واهي پانڌي ۾. ان کان علاوه مون کي ٻيا ڪاڇي جا شهر ياد ناهن ڪهڙا هوندا آهن. ڪال وٺون اسلام عليڪم. وعليڪم السلام. مقدس ڪهڙا حال آهن؟ الحمدلله ٺيڪ توهان ٻڌايو توهان ڪيئن آهيو؟ مان بلڪل ٺيڪ آهيان مقدس کي ڀليڪار ٿا چيون ۽ مقدس اڄ جلدي جلدي آئي آهي خوش به لڳي پئي. ها خوشي ته آهي ايترو انتظار ماڻهو ڪري ڪري ڪال لڳي ڪو ٿي اڄ ته ڪال لڳي وئي آهي. اڄ مون ڳالهه ئي انتظار جي رکي آهي ته انتظار ڪيئن لڳندو آهي توهان کي انتظار جون جيڪي فيلنگس آهن اهي شيئر ڪيو مون سان. بس پڇو ئي مان توهان جو توهان جو انتظار جيڪو نه ساهه ڪڍي ڇڏي ٿو. منهنجو انتظار نه هونئن انتظار ڪنهن ٻئي ٻئي ڪنهن جو انتظار ڪندا آهيو؟ نه صرف توهان جو ڪندا آهيون توهان جي شو جو بس. Thank you very much اهو توهان جو پيار آهي الله سائين توهان کي خوش رکي thank you very much ٻيو ڇا حال احوال آهي امي ٺيڪ آهي؟ الحمدلله ٺيڪ آ توهان ٻڌايو. مان ڪيئن پيو لڳان اڄ؟ زبردست. ها چلو good thank you thank you very much توهان جون نظرون پياريون آهن ته توهان کي هر شي سٺي لڳندي آهي اهو ته مان هميشه چوندو آهيان ته اڄ ڇا ٿا ٻڌايو مون کي؟ هڪڙو شعر به آهي سانگ به آهي. ٻڌايو ٻئي ٻڌايو. شعر آهي ڪي دل ڪهتا هي ڪي ڇوڙ دون اسي دل ڪهتا هي ڪي ڇوڙ دون اسي بس يهي بات ميري بس ۾ نهين. آه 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 ڪيا بات هي واه دل ڪي. هاڻي سانگ. ها ها. اس ڪي ديواني هوئي ڪهان ڪيسي هو گئي چاند گهر چلا گيا مين تو يهان کو گئي هاء نينا جيسي هوئي چار گيا دل ڪا قرار جادو نگري سي آيا هي ڪوئي جادوگر هو ليڪر پهلا پهلا پيار ڀرڪي آنکون مين خمار جادو نگري سي آيا هي ڪوئي جادوگر. هاء هو ليڪي پهلا پهلا پيار ڪرڪي آنکون مين خمار جادو نگري سي آيا هي ڪوئي جادوگر. واه ڇوڪري واه thank you Muqaddas thank you very much Muqaddas مون سان گڏ گڏ فرام وندر بلوچستان ۽ حقيقت آهي انتظار مون کي به ڏاڍو هوندو آهي اوهان سڀني جي ڪالس جو اوهان سڀني جي ڳالهين جو ۽ جمعو ڇنڇر آچر آئون نه هوندو آهيان شو نه ڪندو آهيان ته جمعو ڇنڇر آچر مان جي دل ۾ توهان هوندا آهيو منهنجي مون کي اندازو هوندو آهي ته منهنجا جيڪي ويوئرس آهن جيڪي منهنجا ڪالر آهن جيڪي مون کي ميسيج ڪندا آهن اهي شديد انتظار ڪندا آهن سومر جو ڇو ته جمعو ختم ٿيندو ته سومر ايندو ڇنڇر آچر وري سومر ايندو ته سومر تي پوء توهان سان ٿيندي آهي ملاقات سو اهو انتظار ضروري آهي اهو نه هوندو ته پوء پيار محبت وڌندي ڪون اها حقيقت آهي وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. سائين ڪير آ. ادا ياسين چانڊيو سڪرنڊ کان. ڪهڙا حال آهن چانڊيو صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. الله جا احسان آهن توهان ٻڌايو. مان بلڪل ٺيڪ توهان جي دعائن سان توهان جي سامهون ڇا حال احوال آ ڇا پيو ٿئي. شڪر آ توهان سان ڳالهه ٻولهه پي ٿئي. چلو مهرباني زبردست قرب قرب ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾. ها ته ٻڌائينداسين نه ٻڌائڻ لاء ڪال ڪئي آ توهان کي مس ڪيو آ. جي جي ٻڌايو ٻڌايو. وقت ڪا يي پرندا رڪا هي ڪهان مين ٿا پاگل جو اس ڪو بلاتا رها چار پئسي ڪماني مين آيا شهر گائون ميرا مجهي ياد آتا رها گائون ميرا مجهي ياد آتا رها وقت ڪا يي پرندا رڪا هي ڪهان. واه. سب ڪي آنکون مين آنسو ڇلڪ آئي ٿي جب روانا هوا ٿا شهر ڪي ليي ڪڇ ني مانگي دعائين ڪي مين خوش رهون ڪڇ ني مندر مين جا ڪي جلائي ديي ايڪ دن مين بنون گا بڙا آدمي يي تصور انهين گد گداتا رها چار پئسي ڪماني مين آيا شهر گائون ميرا مجهي ياد آتا رها. گهر جا حالات اهڙا هيا جو مون کي اچڻو ڪيئن به ڪري پئي پيو پرديس ڏي شوق مان ڪو نه پرديس آيو آهيان مان ته مسڪين جي گهر ۾ ڄايو آهيان. گهر جا حالات اهڙا هيا جو مون کي. واه سائين واه واه سائين واه واه سائين واه. مان اهو گيت توهان کي ڊيڊيڪيٽ ڪندس ۽ اسان جو دوست نياز لاشاري سڪرنڊ کان ان کي ۽ سائين خالد شاهه کي. نياز کي سلام ڏجان منهنجا چي ڇوڪرا تون اڄ ڪلهه لفٽ نٿو ڪرائين اسان کي. ها نياز کي اڄ اڄ مون کي مليو هو نياز مون چيو رات آئون تنهنجي لاء اسپيشلي ڊيڊيڪيٽ ڪندس راجا کي سلام به ڏيندس تنهنجا سائين خالد کي. نياز اسان جو پراڻو دوستڙو آ ۽ خوش هجو چانڊيو صاحب ڏاڍو ڏاڍي دل خوش ٿي توهان کي ٻڌي ۽ توهان ڏاڍو زبردست طريقي سان ان گاني کي ڳايو مون کي ڏاڍو سٺو لڳو. مهرباني مهرباني انٽري به سائين خالد شاهه جي مهرباني سان ميگا شو ۾ مون گيت پرفارم ڪيو هو. اڇا واه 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 زبردست زبردست نه نه توهان سان انشاء الله هاڻي ملاقات ٿيندي جلدي thank you. انشاء الله انشاء الله توهان جي ماني کائبي. اسان جي کائبي. جي جي. وڏو مهمان نواز آهين اسان اچون ته وري ماني به اسان اهو ته غلط ڪيئي ڏاڍو. نه نه هو چيو آ نه هم سنڌ مين رهني والي سنڌي بيروزگار هين ساري سامني آڪي بيٺو سي ايم سن لو درد هماري. هاء هاء ها دا صحيح آ صحيح آ قرب قرب جاني thank you very much ادو اسان سان گڏ گڏ چانڊيو صاحب فرام سڪرنڊ اوهان پروگرام ۾ شامل ٿيا ۽ ڏاڍا معنيٰ ائين لڳي پيو ته معنيٰ ائين هو چوندا آهن نه صفا ائين معنيٰ جذباتي لڳا پيا هئا ادا اسان اينداسين توهان کي ماني زبردست اتي سڪرنڊ هائي وي تي اسان کارائينداسين مزي واري ٺيڪ آهي اهو ڊن ٿي ويو سو خير محبتون ورهايون پيا پيار ورهايون پيا پيار خوشين ۽ محبتن ۾ اوهان مون سان گڏ گڏ آهيو رات جي هن خوبصورت پهر ۾ ڪوشش آهي ته پاڻ ملون جلدي ملون ڇو ته هاڻي پنهنجو ملڻ ضروري آهي هاء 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 ڪنهن ان نون پرسن کي آئون ڊيڊيڪيٽ ٿو ڪيان هاڻي پنهنجو ملڻ ضروري آهي انجوائي this track. هاڻ پنهنجو ملڻ ضروري. Welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پنهنجي هن خوبصورت محفل ۾ رات جو پهر آهي رات جي پهر ۾ اوهان مون سان گڏ گڏ هوندا آهيو ۽ ڪوشش هوندي آهي ته انهن محبتن کي ان پيار کي انهن خوشين کي اسان پنهنجي هن محفل ۾ شامل رکون سو 02135122964 ٽيليفون نمبر آهي هن نمبر کي توهان ڊائل ڪندا پروگرام ۾ شامل ٿيندا آهيو انتظار ڏاڍو برو آهي پر جڏهن وري ٽنگ کي يا پير کي ننڊ اچي ويندي آهي ته اهو ته اڃا وڌيڪ برو هوندو آهي سو هن وقت مون سان اها ئي حالت آهي ۽ هن منهنجي ٽنگ کي ننڊ اچي وئي آهي معنيٰ بي ٽائيم ئي سمهي پئي آهي ٽائيم ئي نٿس سمهڻ جو سو خير ڪا ڳالهه ڪانهي اوهان جو پيار اوهان جون محبتون رات جي هن پهر ۾ ۽ انتظار جي ڳالهه آهي ته انتظار ڏاڍو ڏکيو هوندو آهي ۽ اها حقيقت آهي پر انتظار مون کي ڏاڍو مٺو لڳندو آهي توهان کي ڪيئن لڳندو آهي توهان کي جنهن شيء جو انتظار هوندو آهي ڪيئن لڳندو آهي اهو ضرور منهنجي اڄ شو ۾ شامل ٿي ضرور ٻڌائجو وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. سائين وعليڪم سلام سائين راجا سائين ڇا حال آ سائين. سائين سائين انور سائين خوش آهيو چاڪ چڱا ڀلا. الحمدلله دعا آهي ماشاءالله توهان جو پروگرام ڏسون ٿا ماشاءالله تمام زبردست. مهرباني. ۽ ٽي ڏينهن جيڪو اسان کي انتظار رهندو آهي اوهان جي پروگرام جو. ٻيا خيرن خوش آهيو سائين. خير خير ڇا هوندو آهي انتظار انتظار جون ڇا فيلنگس هونديون آهن. انتظار جي فيلنگ اها ئي هوندي آهي ته بس سومر جو ڏيهاڙو خيرن جو اچي ته اسان توهان ڀائرن سان ڪچهري ڪيون. ها چلو گڊ آهي ٻيو ڇا حال احوال آهي انور ڀاء. بلڪل الحمدلله سڀ خير لڳو پيو آ. جهانگارا وارا ڀائرن جون دعائون آهن. جهانگارا باجارا وارا خوش ويٺا آهن صفا سيٽ ويٺا آهن. بلڪل بلڪل جهانگارا باجارا وارا ماشاءالله زور آهن ها نه خوش ويٺا آهن. چلو چلو گڊ خوش هجو آباد هجو سدا سلامت هجو اسان جون دعائون هميشه توهان سان گڏ هونديون آهن سائين. آمين آمين رب سائين توهان کي به تندرستي ڏيندو. مهرباني مهرباني ڪجهه ٻڌايو اڄ پنهنجي آواز انداز ۾ ڪا شعر و شاعري. جي جي بلڪل ڀول گيا هم ڪو قصور اس ڪا نهين ڀول گيا هم ڪو قصور اس ڪا نهين هي ساگر اگر هم هوتي ياد ڪي قابل تو وو ضرور همين ياد ڪرتا. وري ٻڌائجو وري ٻڌائجو. ها ڀول گيا هم ڪو قصور اس ڪا نهين ڀول گيا هم ڪو قصور اس ڪا نهين هي ساگر اگر هم هوتي ياد ڪي قابل تو وو ضرور همين ياد ڪرتا. آئي هائي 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 ڇا ڪجي يادون به ڪمال هونديون آهن سائين. بلڪل بلڪل سائين يادون ئي ته انسان کي جيڪو آهي نه اهو انسان جو هڪڙو جياپو آهي نه سائين. چلو خوش هجو آباد هجو سدا سلامت هجو. مهربانيون توهان جا مهرباني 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 بلڪل يادون ڪمال هونديون آهن جناب ۽ يادون جيڪي هونديون آهن اهي ڪمال ته ڇا چوان يادن جهڙي ڪا شي آهي ئي ڪونه اسان جي زندگي ۾ خوبصورت يادون خوبصورت ماڻهن سان گڏ جيڪي اسان جون يادون هونديون آهن جڙيل اهي ڪمال هونديون آهن ۽ اهي ئي ڪڏهن ڪڏهن ستائينديون آهن باقي جيڪو انسان آهي اهو ڏاڍو مضبوط آهي ۽ مضبوط ٿيڻ کپي ماڻهو کي مضبوط جڏهن هو ٿيندو ته زندگي ۾ اڳيان جيڪو آهي سو سروائيو ڪري سگهندو ڇو ته اڄڪلهه جيڪي به دنيا ۾ مان شيون ڏسان پيو اهي گهٽ ئي اهڙا ماڻهو آهن جيڪي ڏکين تڪليفن کي ڏکن کي منهن ڏئي سگهندا آهن تڪليفون اچن زندگي ۾ انهن کان ڀڄو نه انهن کي ايڪسيپٽ ڪيو ۽ اهي اسان جو قسمت ۾ لکيل آهن تڪليفون ۽ تڪليفون نه ڏسنداسين ته اسان اهو ڪونه پچي راس ڪونه ٿي سگهنداسين. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. اريبا منهنجي راڻي ڀيڻ خوش آهين چاڪ آهين چڱي آهين ڀلي آهين. ها آئون خوش آهيان تون منهنجا وڏا ڀاء تون خوش آهين ٺيڪ آهين چاڪ آهين خوش آهيان چاڪ آهيان چڱو آهيان ڀلو آهيان ڪيئن پئي زندگي گذري ڀلا تنهنجي. منهنجي زندگي صفا سٿري گذري اي ون فرسٽ ڪلاس. صفا اي ون فرسٽ ڪلاس پئي گذري. ها. چلو ويري گڊ ويري گڊ چڱو توهان کي ڀليڪار ٿا چئون دل جي گهراين سان ڪاٿي گم آهين ڪاڏي ڪاڏي هلي ٿي وڃين. هينئر گم ڪٿي آهيان. ۽ الائي ڪٿي. مون ڪال ڪئي هئي. ها هڪڙو ته آئون دير سان آئي آهيان. دير سان آئي آهين اڄ به دير سان آئي آهين تون. آئون ڇا ڪريان ڪال لڳي ڪونه ٿي غصو اچي غصو ايندو. غصو نه ڪندي ڪر غصو انتظار ڪندي آهين انتظار. انتظار ڏاڍي ڏکي شيء. هاء هاء ڇا جو انتظار ڪندي آن؟ انتظار ڪندي جيئن مون انتظار ڪيو مونکي سردي جي سردي جي ڏهه ڏينهن ڇٽي ٿيندي پوء آئون وينديس راجا پر پر آئون ڪونه اچي سگهيس انتظار ڏاڍي ڏکي شيء. هاء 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 هاء. انتظار ڪندي ته هن جي وري اها ملندي ڪونهي. انتظار جيترو ٿيندو آهي نه وڌندو آهي اوتري سڪ وڌندي آهي. ها. صحيح آ چلو گڊ اريبا کي ڀلي ڪار ٿا ڪيون دل جي گهراين سان اريبا اڄ ڇا ٿي ٻڌائي. آئون ته ٻڌايان ٿي هڪڙو گانو. ٻڌاء. اظهار هوا همين ڀي پيار هوا. ملاقات ڪي هي غريب آيا آي آي ميري لب پيغام تيرا دل ڪي مين رهون تيري پرڇائي آي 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 واه سائين واه واه سائين واه واه سائين واه ٺيڪ آ. تون مونکي گانو ٻڌاء ڪليئر ڪر پوء تون منهنجي ڀيڻ سان ڳالهاء. ڪهڙو گانو ٻڌايان. مڙئي ٻڌاء پنهنجي آواز مان ۽ اڄڪلهه مونکي اصغر کوسي جو گانو ٻڌاء ته مونکي ڪڏهن ڪڏهن اصغر کوسو ڳائڻو ٿوري آ اصغر کوسو هڪڙو ڪاميڊين آهي اهو گانا ٿوري ڳائيندو آ. ڪون هڪڙو ڳايو هئي جيڪو اهو هڪڙو ڳايو اهو مونکي اهو مونکي اهو مونکي اهو مونکي نه ايندو آ اهو مونکي نه ايندو آ اهو مونکي نه ايندو آ. پوء مڙئي پنهنجي ئي آواز ۾ ٻڌاء لا. چڱو ٻڌايان ٿو توکي مان. هو اسان ماڻي سرڪار تسان چنگي او ساڊا ڪهڙا تڪرار تسان چنگي او هو تسان چنگي او تسان چنگي او تسان چنگي او اسان ماڻي سرڪار تسان چنگي او ساڊا ڪهڙا تڪرار تسان چنگي او. ها هاڻ منهنجي ڀيڻ سان ڳالهاء. ها ها ڏي ڏي. هيلو. هيلو هبا. السلام عليڪم. وعليڪم السلام منهنجي راڻي ڀيڻ تون خوش اهين چاڪ اهين چڱي اهين ڀلي اهين. ها توهان ٻڌايو توهان خوش آهيو چاڪ آهيو ڀلا آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي دعائن سان توهان جي سامهون آهيان. مان توکي هڪڙو گانو ٻڌايان. ٻڌاء ٻڌاء. فني هي. ٻڌاء ٻڌاء. مجهي اسڪول پڪاري آجا منڊي آ گيا شڪل ديکا جا ٽيچر ياد ڪري بڪس ياد ڪري مجهي پڙهائي پڪاري آجا ڪيئن لڳو توهان گانو. هو ميرا دل يه پڪاري آجا او ميري دن ڪي سهاري آجا ڀيگا ڀيگا هي سما ايسي مين هي تو ڪهان هو ميرا دل يه پڪاري آجا ميري غم ڪي سهاري آجا ڀيگا ڀيگا هي سما ايسي مين هي تو ڪهان او ميرا دل يه پڪاري آجا. واه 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 واه. تو نهين هي تو رت يه هوا ڪيا ڪرون ڪيا ڪرون. بتا ڪيا ڪرون ڪيا ڪرون. او ڀيگا ڀيگا هي سما ايسي مين هي تو ڪهان ميرا دل يه پڪاري آجا ها ها چلو good thank you very much Hiba Hiba and Areeba اسان سان گڏ گڏ افرام مڪلي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڏاڍو خوبصورت گيت ياد ڏيارائي ڇڏيائين مان ڏاڍو اڳ ۾ گنگنائيندو هوم وسري ويو هاڻي مون کان تو نهين هي تو رت يه هوا ڪيا ڪرون ڪيا ڪرون دور تجھ سي مين رهه ڪي بتا ڪيا ڪرون ڪيا ڪرون او ڀيگا ڀيگا هي سما ايسي مين هي تو ڪهان آها ميرا دل يه پڪاري آجا ميري غم ڪي سهاري ميري من ڪي سهاري آجا واه سائين واه ڪمال ڪمال جي ياد ڪرائي ڇڏيو گيت اريبا اينڊ هبا وٺون ٿا ڪال جي اسلام عليڪم هلو اڇا ڪال کولي ئي ته صحيح نه هاڻي مونکي چوندو ڪر ته ڪال آهي ٺيڪ آهي آئون نه ته ڪال نه وٺندم سو خير محبتون ورهايون پيا پيار ورهايون پيا ۽ اسان جي پوري ٽيم جون محنتون هونديون آهن ۽ منهنجي هاڻي شو ۾ گانا مون ڪوشش ڪئي آهي ته ڪجهه اهڙا گيت هلائجن ڪجهه اهڙا گيت پلي ڪجن جيڪي ايور گرين جيڪي سدا بهار گيت هجن جيڪي اوهان کي به پسند اچن مون کي به پسند اچن ۽ جيڪو جيڪو ٻڌي ان کي مزو اچي وڃي انهن گانن ۾ وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. سائين ڪير آ؟ خير خيريت سان دعا تون ٻڌاء. ابا ڪير آهين ڀائو؟ حبيب الرحمان کوسو ڳالهايان ٿو سر بلوچستان کوسو. ڪهڙا حال آهن کوسو صاحب خوش آهين چاڪ چڱو ڀلو. خير خيريت سر دعا تون ٻڌاء. آئون ٺيڪ سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس ڇا ڪندو آهان؟ سر هتي ٻني ٻاري جو ڪم ڪندا آهيون سر. ٻني ٻاري جو ڪم ڪار ڪندو آهان چلو سٺي ڳالهه آهي شو ڏسندو آهان منهنجو. ها سر جي جي سر. چلو ڪو ڪلام ولام ٻڌاء ڀلا ڪو گيت. شاعري اٿر هڪڙو اهو ٻڌائيندم. ٻڌاء سائين هڪڙو شاعري ٻڌاء. هم معذرت خواه هين اي دل ڪي هم معذرت خواه هين اي دل ڪي تجهي بي قدرو ڪي حوالي ڪر بيٺي. هاء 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 ڪهڙي بس جي پويان لکيل هيو. بس سر اهو ڏسندا آهيون ڪڏهن موٽر سائيڪلن جي پويان لکيل هوندا آهن بس جي پويان. ها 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 مون کي لڳي ائين ٿو تون ڏاڍا شعر رڪشائن جي پويان گهمندو آن لڳي ٿو. ها سر پنهنجا موٽر سائيڪل به آهن ڪڏهن ان تي به لکرائيندا. ها چلو گڊ آ گڊ آ ٺيڪ آ ٺيڪ آ موٽر سائيڪل تي مون هڪڙو شعر پڙهيو ته اي ظالم دل پي تير چلا ڪي دل ڪو نشانه ڪر ديا تم تو چلي اپني گهر هم ڪو ديوانه ڪر ديا. ڪوما ۾ هليو ويو ڇا؟ اهڙو شعر ٻڌايم جا جو ماڻهو همراهه ئي گم ٿي ويو. سو خير جناب ڪا ڳالهه ڪانهي ڪا دوست جي ڪال ڊسڪنيڪٽ ٿي وئي ڪا ڳالهه ڪانهي کوسو صاحب وري نيڪسٽ ٽائيم ضرور ٽرائي ڪجو ۽ پروگرام ۾ شامل ٿجو. سو محبتون ورهايون پيا پيار ورهايون پيا خوشيون ورهايون پيا ۽ خوشين جي احساس ۾ اوهان سڀني کي شامل رکون پيا وٺون ٿا ڪال اسلام عليڪم سويرا. وعليڪم السلام. سويرا. ها سويرا ٿي ڳالهايان. ڪهڙا حال آهن سويرا اڄ موڊ ۾ لڳي پئي معنيٰ صفا سويرا اڄ معنيٰ خوش خوش لڳي پئي. ها ها خوش خوش آهيان ڏاڍي. ڇو ڀلا ڇا ٿيو آهي اڄ خرچي گهڻي ملي يا گهر ۾. اڄ سومر آ نه تڏهن. سومر تي خوش هوندي آن تون اڱاري تي به خوش هوندي آن اربع تي به خوش هوندي آن خميس تي به خوش هوندي آن جمعي جمعي تي به خوش هوندي آن ڇو ته برياني ٺاهيندي آهين گهر ۾ کائيندي آهين ڇنڇر تي به خوش آهين. ڊيلي کائيندي آهيان برياني. ڇنڇر ۽ آچر به خوش هوندي آن ڇو ته اسڪول بند هوندا آهن. ها. تون ڏاڍي خوش هوندي آهين پورو هفتو. ها پورو هفتو خوش هوندي آهيان. چلو خوش هج آباد هج. انتظار انتظار ڇا آهي توهان جي نظر ۾ انتظار جون ڇا فيلنگس هونديون آهن؟ انتظار مون کي ٿيندو آ ان جمعي ڇنڇر آچر تي توهان جو شو ناهي هلندو الاهي انتظار ٿيندو آ. جمعي ڇنڇر آچر تي هروڀرو شو هوندو به ناهي ته به انتظار ڪندي آهيان. ها چوندي آهيان ته نه ڪڏهن سومر ايندو ۽ مان اهو شو ڏسندم. چلو گڊ آ گڊ آ گڊ آ سٺي ڳالهه آ چلو thank you very much ڪجهه ٻڌائي پنهنجي آواز ۽ انداز ۾. مان توهان جي لاء ۽ پنهنجي مومنه دوست لاء هڪ شاعري ٿي چوان اها شاعري آ شاعري آ. ڪفن ۾ لپٽي هي ميري لاش ڪفن ۾ لپٽي هي ميري لاش وو ديک ڪي رونا نهين ميري يار وو آخري ملاقات هوگي جب تم مسڪرا ڪي الوداع ڪهوگي. اري اهڙا شعر نه پڙھ ننڍڙي بابا الله سائين توکي وڏي زندگي ڏي ها. ها. چلو خوش هجو آباد هجو thank you very much. توهان ٻڌايو ممتاز مولائي جو ڪو گانو. ڇا ٿيو آهي ڪير ٻيا فنڪار مونکي مونکي ايندو ئي ناهي ممتاز مولائي جو هڪڙو گانو ايندو آهي. ڀلا سجاد علي جو ٻڌايو. سجاد علي جو ٻڌائين. ها. چلو ٻڌ. مين ڀي خريدار هون مين ڀي خريدون گا پيار ڪهان بڪتا هي پتا بتا دو پيار ڪهان بڪتا هي پتا بتا دو جلا هوا دل هي ميرا بجها بجها هي ڪڀي ڪهين پاس هي ميري ڪوئي صدا the ڪوئي صدا the ڦولون اور ڪليون مين آپ ڪي گليون مين پيار ڪهان بڪتا هي پتا بتا دو پيار ڪهان بڪتا هي پتا بتا دو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي سويرا ٺيڪ آ. ها ٺيڪ آ الله حافظ. الله حافظ سويرا مون سان گڏ گڏ فرام ڪراچي سچل ڳوٺ thank you very much Savera اوهان پروگرام ۾ شامل ٿي سويرا آغاز ڪيو هيو نئين سال جو مون سان گڏ ۽ منهنجي لاء ڪيڪ کڻي آئي thank you very much Savera اوهان ايندا آهيو ته مونکي ڏاڍو سٺو لڳندو آهي اوهان جي ڪال ايندي آهي سٺو لڳندو آهي توهان جي پوري فيملي کي کوڙ ساري سارا سلام هاڻي هلون ٿا هڪڙي خوبصورت گيت جي طرف پيارو آواز پيارو انداز آهي ماسٽر منظور جو I hope ته توهان کي ضرور پسند ايندو انجوائي this track. محبوب چيو وڃ ملڪ ڇڏي مان روئي چيم جيء بسم الله وري چئي نه اچجان تون موٽي. ان تي به چيائين جيء بسم الله. جڏهن چئين نه ڪا سر ياد. ڪجان. چئي ڪو نه سگهيم جيءُ بسم الله. من چوٽ لڳئي دل تي ڪو قدر پوئي پيارا. من چوٽ لڳئي دل تي ڪو قدر پوئي پيارا. توکي باهه جي خبر پوي، توکي باهه جي خبر پوي، جي گهر کي لڳئي پيارا. من چوٽ لڳئي دل تي ڪو قدر پوئي پيارا. من چوٽ لڳئي دل تي ڪو قدر پوئي پيارا. منهن پرت ڪري بيهي منهنجي روئڻ تي کلندي، ڪهڙي هئي خبر مون سان غيرن وانگي ملندي. منهن پرت ڪري بيهي منهنجي روئڻ تي کلندي، ڪهڙي هئي خبر مون سان غيرن وانگي ملندي. ڏک ڏاڍو ڏنئي پيارا، من چوٽ لڳئي دل تي ڪو قدر پوئي پيارا. من چوٽ لڳئي دل تي ڪو قدر پوئي پيارا. عاشق جون اهي آهون ست عرش ڏڪائينديون، تو تي به گهڙيون ڏک جون الله ڪندو اينديون. عاشق جون اهي آهون ست عرش ڏڪائينديون، تو تي به گهڙيون ڏک جون الله ڪندو اينديون. پوءِ ڪل پوندئي پيارا، من چوٽ لڳئي دل تي ڪو قدر پوئي پيارا. من چوٽ لڳئي دل تي ڪو قدر پوئي پيارا. ڪيئن قاصر نواز رهي تنهنجي پيار کان پاسيرو، تنهنجو هان بس سائين توڙي مندو هجي مهرو. ڪيئن قاصر نواز رهي تنهنجي پيار کان پاسيرو، تنهنجو هان بس سائين توڙي مندو هجي مهرو. شل قياس اچئي پيارا، من چوٽ لڳئي دل تي ڪو قدر پوئي پيارا. من چوٽ لڳئي دل تي ڪو قدر پوئي پيارا. توکي باهه جي خبر پوي، توکي باهه جي خبر پوي، جي گهر کي لڳئي پيارا. من چوٽ لڳئي دل تي. زندگي رڃ سڄي مان اڃايل پکي هو زندگي رڃ سڄي مان اڃايل پکي ڍنڍ پاڻي ڪٿي ڪات ڇانو ڏسيو. Welcome جي اگين خوش آمديد اوهان سڀني کي ڀليڪار دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جو احساس رات جي هن پهر ۾ هوندو آهي سو وٺون ٿا ڪال جي ۽ ڏسون ٿا ته ڪير آهي ڪال تي جي اسلام عليڪم ڪال آهي نه شادا هلو اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀائي ڇا حال آ. سڀ خير آ ڪير آ. ڀائي پسند علي سولنگي پيو ڳالهايان ڪنڊياري کان محبت علي جتوئي کان. ڪهڙا حال آهن پسند علي سولنگي خوش ۽ چاڪ چڱو ڀلو. الحمدلله مالڪ جا لک احسان شڪر آ رب پاڪ جا توهان ٻڌايو ڪيئن آ طبيعت صحت. آئون ٺيڪ آهيان ڪيئن پيو زندگي گذري. الحمدلله مالڪ جا لک احسان لڳا پيا آهن. شا ڪندو آهين شا ڪندو آهين تون. ٻني ٻاري جو ڪم ڪار ڪندو آهيان يار. هر ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون ٻني ٻاري جي ڪار ۾ گهڻيون مجبوريون آهن. بس گنج مجبوريون آهن. ها شو ڏسندو آهين منهنجو. نه سائين اسان شوق سان ڏسندا آهيون فيملي سان گڏ. ها چلو مهرباني توهان جي ۽ توهان جي پوري فيملي کي منهنجا کوڙ سارا سلام. وعليڪم السلام سڄي فيملي ٻڌي پئي. ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾. يار في الحال ته ياد ڪونهي ڪيو ڀلا هاڻي هڪ ٻڌايون ٿا توهان کي. ياد ڪونه ڪيو اٿئي وري به ٻڌائيندو ٻڌاء ادا. ماستر منظور جو آهي سانگ اڌ مڙئي ياد آهي ڪجهه پوء اڳتي توهان ساٿ ڏجو. اهو جيڪو ماستر منظور هو نه اهو ماسٽر هيو ماستر ڪونه هيو پڙهائيندو ڪونه هيو ٻار اسڪول ۾. ماستر ته چوان ٿو ڀائي ماسٽر ته تو الائي ڇا ماسٽر ماسٽر. ها ماسٽر. ها ماسٽر ٻڌاء. ها. هر جاء ڦري هر محفل ۾ مونکي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. تنهنجون يادون سنڀالي رکيم دل ۾ پر تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. هر جاء ڦري هر محفل ۾ مونکي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. واھ. تون مون کان آهين وڇڙي ويو آ گلشن سارو اجڙي ويو سا خوشبو رهي ناهي گل ۾ مون کي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي هر جاء پرين هر محفل ۾ مون کي تنهنجي ڪمي محسوس ٿي ٿئي. سوا تنهنجي چنڊ ستارا پرين ٿا لڳن مون کي هي اداس پرين. مهرباني جاني مهرباني قرب قرب ادو اسان سان گڏ گڏ محبت ديرو جتوئي کان thank you very much مٺا اوهان شو ۾ شامل ٿيا اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون رات جي هن خوبصورت پهر ۾ مون سان گڏ هيون ۽ اڄ دل پئي چوي ته توهان کي سٺا سهڻا گيت به ٻڌايون سٺيون سهڻيون شيون به هلايون ۽ اڄ دل پئي چئي ته سٺيون سٺيون ڪالز به پروگرام ۾ شامل رکون سو ڪالز موجود آهن 02135122964 تي ميسيج اوهان جا موجود آهن فيس بڪ جو پيج آهي راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم سلام. ڪير آ؟ جي سنيا پئي ڳالهايان. سنيا ڪٿان؟ جي ڪنڌڪوٽ کان. ڪنڌڪوٽ کان ڀليڪار ٿا چئون اسان سنيا کي. ڪهڙا حال آهن سنيا؟ اڇا حال ني توهان پنهنجا حال ٻڌايو. ها اسان جا به اڇا حال آهن ڪارا ڪونهن ڪي. ٽي وي جو آواز بند ڪر سنيا. جي جي ٻئي روم ۾ وڃون پيا. وڃون پيا ڇا گاڏي تي پيا وڃو ٻئي روم تي؟ جي نه نه پيدل وڃون پيا. پيدل وڃو پيا سٺي ڳالهه آهي پنڌ وڃو پيا. اڇا. ڪارا نيرا پيلا ساوا ڳاڙها ڦڪا رڳو اڇا. نه نه جيڪو توهان پڇو. ڪارا جوڙا پاتا اٿو اڄ. ڪارا جوڙا پاتا آهن جا ٻه ٽي جوڙا پاتا آهن مان. اڇا سلوار قميص ته آهي نه. ها نه پو نه پايان. نه نه پايو ڀلي پايو. آئون ڪيئن پيو لڳان سنيا تون ڇا ڪندي آهين بابا. جي ڪاليج ۾ پڙهندا آهيون. ڪاليج ۾ پڙهبو آ ڪو ريلوي اسٽيشن تي ڪونه پڙهبو آ پڙهبو ڪاليج ۾ ئي آ پر ڇا پڙهندي آهين. بهرحال ميڊيڪل ۾. اڇا ويري گڊ شو ڏسندي آهين منهنجو ريگيولر. اڇا. وري اڇا. نه نه جي ڪارا. نيرا پيلا ساوا ڳاڙها ڦڪا. سڀ سڀ. سڀ سڀ پهريون دفعو آئي آهين پروگرام ۾. نه نه پهريون دفعو نه ٻيون دفعو آيا آهيون. ٻيو دفعو آئي آهين. آيا آهيون ڇا ٻه ٽي ڄڻا گڏ ٿئي يا پويان فون جي پويان؟ جي نمبر چينجنگ آ ليڪن اسان ساڳا ئي آهيون. توهان ساڳا آهيو نمبر چينجنگ آ. اڇا. وري اڇا دوا کاڌي اٿئي؟ گانو ته ڪوئي ٻڌايو نه. وري گانو تون آئي آن ايڏو پري کان آئي آن ماشاءالله ٻڌاء نه آئون ڪراچي ويٺو آن تون ڪشمور ويٺي آن. اهو به ته صحيح آ. ها اهو به صحيح آ هل گانو ٻڌاء. هو ڪارو جوڙو نه پائي پيوي پاڻ ايڏو نه سجائي پيوي. ها چلو صحيح آ. هاڻي توهان ٻڌايو. ڪهڙو گانو ٻڌايان؟ جيڪو ٻڌايو توهان کي جيڪو پسند هجي. مون کي پسند ته سڀ گانا آهن. جيڪو توهان جو فيوريٽ هجي. هو ماڻهو ٿا چون مون کي توسان يار سچو ناهي هاڻي پئي خبر مون کي جڏهن دوکو مليو آهي هٿ سان ڏئي مون دلڙي هٿ سان ڏئي مون دلڙي هي درد پرايو آ. ٻي ڳالهه نه آ، ٻي ڳالهه نه آ. هو هي ڪارو وڳو يارو. صحيح آ؟ جي جي صحيح آ. ٽاٽا بباء. سنيا اسان سان گڏ گڏي وئي فرام ڪشمور کان ڪنڌڪوٽ کان so thank you very much اوهان کي ڀليڪار ٿا چئون thank you very much Sania ۽ خوش هجو آباد هجو سدا سلامت هجو اوهان جو پيار اوهان جون محبتون ۽ اوهان جو اهي ئي جيڪي شيون آهن جيڪي پروگرام جي ٿرو شامل لائيو ڪال جي ٿرو شامل ٿيندا آهيو ڏاڍو سٺو لڳندو آهي سو ائين ئي پڙهائي تي ڌيان ڏيو ڪاليج ۾ پڙهو ٿا سٺي ڳالهه آهي ۽ اڇا اڇا ڪرڻ گهٽ سکو نيرا پيلا ڳاڙها ڦڪا سڀ اهي رنگ اٿو زندگي جا رڳو اڇا رنگ ڪونهن ڪي ٺيڪ آهي ۽ سو خوش هجو آباد هجو ۽ ريگيولر ڪال ڪندا رهو. سو ميسيج به تمام گهڻا آهن دوستن جا انهن جي طرف اچان ٿو ته وري هيڏانهن شاهه صاحب چئي ٿو بابا هڪ ڪال وٺ پر هاڻي وري ميسيج تي اچي وياسين اذان علي برفت آهي چئي ٿو صرف ايڪ بار آئو ميري دل ۾ اپني محبت ديکھني پھر لوٽني ڪا اراده هم تم پي ڇوڙ دينگي واھ ڇوڪرا واھ ثاقب بلوچ آهي چئي ٿو استاد بخاري جي سٽون آهن ته هن جيون جي چو واٽي تي ڪي يار مليا ها قرب منجهان وقت جو اهڙو واء لڳو ڪو ڪاڏي ويو ڪو ڪاڏي ويو هڪ ٻيڙي هئي سا ٻڏندي وئي ۽ تاڪ به ان جا ترندا ويا. هڪ ولر هيو سو وڇڙي ويو، ڪو ڪاڏي ويو، ڪو ڪاڏي ويو. ثاقب علي ڪلوئي مهرباني ادا، ڪاڏي ڪونه ويا اتي ئي آهن، پنهنجن آس پاس هوندا انهن کي ڳولهيو ملي ويندا. اسلام عليڪم. وعليڪم سلام. ڪير آ؟ سڃاڻو. اسان سڃاڻون. جي. اسان سڃاتوسين. ڪيئن آهيو توهان؟ اسان ٺيڪ آهيون توهان ٺيڪ آهيو؟ توهان ڪيترا ماڻهو آهيو جيڪي ٺيڪ آهيو؟ مان هڪڙي آهيان. تون هڪڙي آهين. چلو ڀلي ڪار ٿا چئون توهان کي خوش آهيو چاڪ چڱيون ڀليون. الله جو شڪر آهي توهان ٻڌايو؟ آئون ڇا ٻڌايان توهان کي آئون يڪو ته ٻڌايان پيو ٻن ڪلاڪن کان ڪلاڪ کان وٺي. مان ته ڪال هينئر ڪئي آهي. ڪال هاڻي ڪئي آهي نه آهي ڪير؟ سڃاڻو نه مان توهان کي چيو. سڃاڻان ڇا آهي ڊائريڪٽر مون وارو سمهيو پوي ڪال ڏيو ٻڌائي ڪونه. مان ان کي نالو ٻڌايو ئي نه پنهنجو. لاڙڪاڻي مان ته نه آهين؟ نه. ڪٿان آهيو ڪٿان آهيو هتان ڪراچي مان آهيو؟ ها؟ پنهنجي ڳوٺ وارن کي وساري ڇڏيو وڏي ڳالهه آ. وساري ڇڏيو آهي ڪٿان وساري ڳوٺ وارن کي ڇو وسارينداسين اسان. سڃاڻو سڃاڻو. ها نوشهروفيروز کان. جي. ڪاٿي گم ٿي وئي آن تون ڇوڪري. اتي ئي آ. اتي ڪاٿي؟ اتي ئي پنهنجي شهر ۾ نوشهري ۾ ڪاڏي ويندم. ها نوشهري ۾ ڪاٿي آن يا ته داخلا واخلا ٿي وئي نوابشاهه ميڊيڪل ڪاليج ۾ ڇا؟ دعا ڪيو نه ٿي وڃي. اها ڪڏهن ٿيندي؟ بس هينئر آسرو آهي الله ڪري ٿي وڃي دعا ڪيو. آسرو آهي محنت ناهي ڪرڻي آسرو آهي. مطلب آسرو آهي ته معنيٰ الاهي تياري ڪئي آهي ته معنيٰ هينئر ٿي وڃي. نه ڪاٿي سال کن ڏيڍ سال ڪاٿي گم هيو اهو ٻڌايو. اتي ئي هئاسين. اتي ڪٿي پروگرام نه ڏسندا هو يا ڇا؟ اصل ۾ توهان جو چينج ٿي ويو نه اهو. چينل. اچانڪ تي ها ڪشش تي ڪونه هلندو هيو وري وچ ۾ خبر پئي توهان عمري تي هليا ويا وري پوء مان ڏٺو سنڌ ٽي وي تي هلي پيو پوء اڄ وري مان ڪال ڪئي. چلو گڊ آهي گڊ آهي گڊ آهي هاڻي نالو ٻڌايو پنهنجو مون کان وسري ويو آهي. الله استغفرالله توهان کي نالو به وسري ويو. ها نالو وسري ويو آهي نالو ٻڌاء. ماسات. ماسات پر نالو ته ٻڌاء نه ماسات نالو نالو مون کان وسري ويو آهي ماسات ڏسان مون وٽ مان نالو ڏسڻو پوندو مون کي موبائل ۾. ڪيئن ڏسندا موبائل ۾. ٻڌاء نه ٻڌاء ٻڌاء. تسڪين. ها تسڪين تسڪين اچي ويو نالو تنهنجو سامهون اچي ويو مون کي. ڪهڙا حال آهن تسڪين خوش آهين چاڪ چڱي ڀلي آواز مٽجي ويو آهي صفا تنهنجو سال ٻن ۾. نه ڇو آواز صحيح آ اونئن ئي آ. نه نه آواز مٽجي ويو آ. يڪو ڳالهايو ناهي نه مون ڪال نه ڪئي آ ان جي ڪري توهان کي لڳندو هوندو. ها ها اها ڳالهه آهي ٻيو سڀ خير آ امي وارا ابو وارا سڀ خوش آهن چاڪ چڱا ڀلا. شڪر آ الله جو سڀ ٺيڪ ٺاڪ توهان ٻڌايو ٺيڪ آهيو. مان ٺيڪ آهيان الحمدالله توهان جي سامهون ويٺو آهيان ۽ ڪيئن پيو لڳان آئون پهريان کان بهتر ٿي سٺو ٿي ويو آهيان يا. ماشاءالله سٺا ٿا لڳو عمري جون مبارڪون هجنو. خير مبارڪون خير مبارڪون خير مبارڪون. اسان لاء دعائون ڪيو. سڀني لاء دعائون ڪيون نالو ڪنهن جو نه کنيو پر سڀني لاء دعائون ڪيون منهنجو جنهن جنهن چيو آهي مالڪ سائين بس انهن سڀني کي گهراء هتي پاڻ اچي دعائون گهرن آئون ٿڪجي پيو آهيان گهري گهري. چلو welcome ٿا ڪيون توهان کي انتظار اڄ ڳالهه ڪيان پيو انتظار جي ته انتظار جيڪو آهي سو ڏاڍو ڏکيو هوندو آهي انتظار جون فيلنگس جيڪي هونديون آهن ڪمال هونديون آهن توهان انتظار جون فيلنگس شيئر ڪيو. اسان انتظار اهو ڪندا آهيون جو اسان ڪاڏي ويندا آهيون نه پوء اسان جو ابو ڏاڍي دير ڪندو آهي. ابو دير ڪندو آهي؟ ها ڪڏهن چوندو منهنجي رڪشا ائين خراب ٿي آهي ڪڏهن ائين خراب ٿي آهي پوء يا ڪٿي ڪو ڪم هوندس پوء اسان اهو اڌ ڪلاڪ ڪلاڪ کان تيار ٿي ويٺا يڪو انتظار ڪيون اهو جيڪو تيار ٿيل هونداسين نه اهو موڊ خراب ٿيندو پوء ابو ڪلاڪ کان پوء ايندو آهي ته هاڻي بابا هلو گهمڻ. بس بابا هلو هلو. اسان ان ڳالهه ۾ ڏاڍو انتظار ڪندا آهيون. پاڻ پنهنجو پئسا اٿو نه وڃي خرچ پنهنجو رڪشو ڪرائي هليا وڃو ابو انتظار ۾ ڇو هوندا آهيو. نه پنهنجي جي ته وري الڳ ڳالهه آهي نه. توبه بابا ماڻهو وڏا ڪنجوس آهن بابا گاڏي به پنهنجي هجي ها نه. توهان جا مائٽ هوندا توهان جي ڳوٺ وارا هوندا اهي ته هوندا بس ماسات ڇا ڪجي اوهان کي نوشهري جا ماڻهو ڏاڍا بابا ڪنجوس آهن مان ته نه آهيان. ڪفايت شعاري به ڪا شيء هوندي آهي ڇو؟ مان ته نه آهيان ڇا آهي ڇا شيء هوندي آهي؟ ڪفايت شاعري. ڪسان شاعري. ڪفايت شاعري معنيٰ بچت. اڇا بچت بچت صحيح آ صحيح آ ٻيو ڇا حال احوال آ ڇا پڪو آ اڄ گهر ۾. اڄ پلاء پيزن ۾. پلاء واء پيزن ۾ پلاء مزي جو پلاء امي ئي ٺاهيو هوندو پڪ. ها امي ئي ٺاهيو آ. ها تون ته اڃا سکي نه هوندينء. ايندو سڀ ڪجهه آ پر امي ٺاهيندي آ. ڏاڍي مار کائيندينء پنهنجي سس جي ڏسجان. نه هاڻي ائين ته اميء سڀ ڪجهه سيکاريو آهي الله جو شڪر آهي. ها پوء وڃي ڪم ڪرڻ جي عادت وجهه نه پاڻ ۾ هينئر اتي ئي ماڻهو ڪم ڪري اميء جي هيلپ اميء جي هيلپ ڪري پوء وري اميء کي مس ڪندينء ڏاڍو. اصل ۾ مون کي سڄو ڏينهن ٽائيم نه ملندو آهي نه ان جي ڪري اميء کي ڪرڻو پوندو آهي. چلو ٺيڪ آهي thank you very much Taskeen ۽ programme ۾ شامل ٿيا ڏاڍو سٺو لڳو اوهان جو اچڻ ۽ هاڻي شامل ٿيندا رهندا ڪيو سومر اڱارو اربع خميس هفتي جون چار راتيون آئون هتي چوندا آهن ته اهو بور پيو ڪندو آهيان ماڻهن کي. نه نه بور نه اسان ته ڏسندا آهيون اسان جي ته مطلب چهرن تي مسڪراهٽ اچي ويندي آهي توهان کي ڏسندا آهيون ته. چلو thank you very much Taskeen thank you سڀني کي سلام ڏجو اوڪي. وعليڪم السلام اوڪي اوڪي الله حافظ الله حافظ تسڪين مون سان گڏ گڏ فرام نوشهر فيروز تمام پراڻي ڪالر هئي ۽ مختلف چينلز تي مون کي ڪال ڪندي رهي آهي پروگرامن ۾ ۽ آئون جڏهن ڳوٺ ويو هوم هڪڙو دفعو اتان ملاقات به ٿي تسڪين وارن سان انهن جي پوري فيملي سان ۽ نوشهر فيروز جون ڳليون گهٽيون مان ڪڏهن ڪونه وسرندم ڇو ته بچپن منهنجو اتي گذريو آهي ۽ مطلب ڏاڍو زبردست ٽائيم گذريو آهي منهنجو نوشهر فيروز ۾ سو اوهان سڀني کي سلام هجي خوش هجو آباد هجو ۽ نوشهري ۾ جيڪي جيڪي هن وقت مونکي ڏسن پيا انهن سڀني کي محبت ڀرو سلام سلام عليڪم هلو. سلام عليڪم. سائين وعليڪم السلام. خوش خير ڪرا ٺيڪ ٺاڪ عبدالرحمان چاڙو جي جي بلوچستان کان ڳالهايان ٿو. جي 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 ايڏو پري کان پيو ڳالهائين ايڏو رڙيون ڪري پيو ڳالهائين ڪهڙا حال آهن عبدالرحمان خوش آ. خير الله جا احسان مالڪ جا ڪرم تون خوش آ طبيعت صحيح آ. بلڪل ٺيڪ ٺاڪ تنهنجي دعائن سان تنهنجي سامهون. الله خوش ڪري مولا پاڪ مدينو خوش ڪري توهان کي توهان جي ڊائريڪٽر صاحب خالد شاهه کي نعيم ڀاء کي عرفان ڀاء کي. ها. الله آباد ڪندو توهان کي يا انتظار هوندو آهي توهان جي پروگرام جو. هم. ها دوست ٿيندي هر ٽي ڳالهائيندا آهيون اسان جي مري جڏهن نمبر لڳي انگيج لڳندو آهي نمبر جڏهن پوء ٽچنگ تي لائين لڳي. مون کي به انتظار هوندو آهي تنهنجو ته عبدالرحمان ڪيڏي مهل ايندو. بس مان آهيان ته معنيٰ هي هاڻي ادي ڳالهائي پئي ته ادي کي تون سڃاڻي ئي نه پيو سگهين ڀيڻ کي. يار وسري وئي هئي مون کان خبر اٿئي هاڻي ياد اچي وئي. يار هاڻي وسار نه ڀيلي ائين نه وسار هاڻي مان کي ڪيئن سڃاتيندس. توکي مان ڪاٿي سڃاتو، تو پاڻ رڙيون ڪري اچي پنهنجو نالو ٻڌايو، عبدالرحمان چانورو فلان بلوچستان هي هو شناختي ڪارڊ نمبر رهجي ويو اهو به ٻڌائين ها پر مون چيو چڱو ٿيو ها. نه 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 ٻيو خير آ جا ڀاء. نه خير ڪونهي ڪو. ڇو خير ته آهي ڇا بس بس تنهنجي ڪال ايندي آهي ان کان پوء آئون بريڪ ۾ دوا کائيندو آهيان. دوا جو ٽائيم ٿي ويو آهي اڄ. ها دوا کائيندو آهيان. ها دوا جو ٽائيم ٿي ويو آهي. هاڻي گانو ٻڌايانء؟ هاڻي وري گانو ٻڌائيندي ٻڌاء ادا. هم سنڌ ۾ رهني والي سنڌي مهمان نواز هين ساري. آها. دل سي تجھ ڪو دعوت هي ڪڀي آئو پاس هماري. واه واه. دل سي تجھ ڪو دعوت هي ڪڀي آئو پاس هماري. آها. هم سنڌ ۾ رهني والي سنڌي مهمان نواز هين ساري. دل سي تجھ ڪو دعوت هي ڪڀي آئو پاس هماري. دل سي تجھ ڪو دعوت هي ڪڀي آئو پاس هماري. هم سنڌ ۾ رهني والي سنڌي مهمان نواز هين ساري. آنکون ڪي پلڪون ۾ تجھ ڪو بتا ڪي دل ڪي باتين تجھ ڪو سنا ڪي سامني آڪي بيٺو جانا سن لو درد هماري. سامني بيٺي آڪو جانا سن لو درد هماري. هم سنڌ ۾ رهني والي سنڌي مهمان نواز هين ساري. واه. هم سنڌ ۾ رهني والي سنڌي مهمان نواز هين ساري. واه آ اوڪي يارو لڳو اوڪي يارو. هاڻي گانو ٻڌاء اپان جو ته منهنجا گلاب جا گل توکي گل فرمائش نه ڪندو ڪر فرمائش تنهنجي پوري ٿيندي آ جيڪا فرمائش ڪندو آ هروڀرو اچي. اي يار سوري واپس توهان جي مرضي ادا چلو دعائن ۾ ياد دعائن ۾ ياد مهرباني عبدالرحمان چانورو فرام بلوچستان ريگيولر ڪالر آهي اسان جو ڀائي thank you very much هاڻي هڪڙو خوبصورت گيت آهي جيڪو منهنجو ڏاڍو فيوريٽ آهي ۽ اڄ ان گاني کي به پاڻ ڪنهن اننائون کي ڊيڊيڪيٽ ٿا ڪيون ٺيڪ آهي منهنجي دل جا سهارا هلي آ انجوائي this track. اچڻ جو عجيب ڪو مون تي قرب ڪيو ملڻ لاء تنهنجي ماندو من ٿيو. ساهه سڪي ٿو سڄڻ کي هو منهنجو سار پيو توکي پڪاري پيو هي صديقي ساري سڪ مان. منهنجي دل جا سهارا هليا او منهنجي دل جا پيارا هليا منهنجي دل جا سهارا هليا منهنجي دل جا پيارا هليا. Welcome welcome جي اگين خوش آمديد ڀليڪار اوهان سڀني کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ۽ خوش آمديد چئون ٿا. رات جو هي خوبصورت پهر آهي، توهان جا ميسيج تمام گهڻا آهن، انهن کي به شامل رکڻو آهي ۽ ائين ئي محبتون شامل رکڻيون آهن. جناب شاهد حسين بوزدار اوهان جي مهرباني ۽ اذان علي برفت کي ڀليڪار. ڪفايت الله وتيو چوي ٿو ته راجا ڀائي آج ميري برٿ ڊي هي please wish me. Kifayat Allah happy birthday to you. Happy birthday to you happy birthday dear Kifayat Allah happy birthday to you. Waqar Baloch کي سلام thank you very much ادا وقار اوهان کي ڀليڪار اينڊ عبدالمجيد کي سلام ٿا چئون hello brother hello how are you ۽ Amir Magsi کي سلام مهرباني شاهد حسين بوزدار چئي ٿو اڇا ٺيڪ آهي مهرباني سائين ۽ وسري وينداسين راجا ڀائي اهي سونگ سنائو. وسري وينداسين ڪنهن کي ياد نه اينداسين بادل جيان برسي برسي بادل جيان آئي هائي ڇا ڪجي وکري وينداسين ڪنهن کي ياد نه اينداسين السلام عليڪم. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. ڪير آ منهنجا سهڻا؟ حافظ مظهر سنڌي غيبي ديري کان. ڪير؟ حافظ مظهر سنڌي غيبي ديري کان. حافظ ڪهڙا حال آهن خوش آن چاڪ چڱو ڀلو؟ خير دعائون خيراتون توهان ٻڌايو خوش آهيو خير ڪيئن آ طبيعت ڪيئن آ زندگي مزو آهي زندگي ۾؟ شڪر آ دعائون الله تبارڪ و تعالي زندگي مزي ڪرڻ جي لاء ته ڏني آ. چلو دعائن ۾ ياد رکندو آ اسان کي نه ياد ڪندو آ. انشاء الله ڪيئن نه توهان کي ياد ناهي ڪندو ته وري ڪنهن کي ڪندو آهيان مان سڀ ڪنهن کي دعا ۾ ياد رکندو آهيان. دعائون ڏيندو ڪر يار دعائون ڏيندو ڪر خوش هجو آباد هجو سدا سلامت هجو ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۽ انداز ۾. محبت واجي سرچائي ٿو صورت سان مانيء جي بک لهڻي ناهي شربت سان محبت واجي سرچائي ٿو صورت سان. مانيء جي بک لهڻي ناهي شربت سان. عشق اهو آئينو ناهي جو ڏسجي. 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 پيار ڪرڻ آ صرف ٽڪرائڻ پربت سان. مانيء جي بک لهڻي ناهي شربت سان. مهرباني. ها شربت سان بک ناهي لهڻي يار مٺي سان وري پيٽ ٿورو ڀاري ٿي ويندو آ ڄڻ بک لڳندي ناهي. خبر اٿو پاڻ کي. چلو مهرباني حافظ ڀاء خوش آهيو خوش هجو آباد هجو سدا سلامت هجو thank you very much اوهان جو پيار اوهان جون محبتون. ۽ ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي جناب شو جنهن مهل ڪندا آهيون وري ڪڏهن ڪڏهن اهڙو هڪڙو ميسيج اچي ويندو آهي ته پوء اهو ميسيج منهنجي دل چوندي آهي آئون توهان کي پڙهي ٻڌايان سو اچانڪ ائين معنيٰ اهو جيڪڏهن ميسيج مان پڙهي وجهان ته معنيٰ شو ئي بند سو ڇا ڪجي ڇا ڪجي ڪال آهي هلو السلام عليڪم هلو هلو السلام عليڪم وعليڪم السلام ڪير آ؟ سائين غلام رحيم جوڻيجو فرام مٺي. ڪهڙا حال آهن جوڻيجو صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. سڀ خير الحمدلله توهان ٻڌايو خوش آهيو سڀ ڇا حال ڇا حال آهن مٺي جا آئون ٺيڪ آهيان الحمدلله توهان جي دعائن سان توهان جي سامهون. بلڪل سائين مٺي زور آ. ها. منهنجو مٺي زور لڳي پئي آ. مٺي زور لڳي پئي آ نه. بلڪل بلڪل توهان اچو توهان کي مٺي گهمايون. ضرور اچبو مٺي توهان توهان ئي گهمائيندو ٻيو ڪير گهمائيندو اسان کي. بلڪل بلڪل بلڪل. چلو خوش هجو آباد هجو سدا سلامت هجو محفل ۾ اچي ويا آهيو ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾. بلڪل توهان کي هڪڙو شعر ٻڌايون ٿا. ٻڌايو. وري روح واريون رهاڻيون ڪنداسين وري ياد ڳالهيون پراڻيون ڪنداسين. ها ها. وري مينهن وسندا وري نيڻ ڀڄندا وري قرب واريون ڪهاڻيون ڪنداسين. آئي هائي آئي هائي. وري واء ورندو وري مور نچندا وري پاڻ ڇاتيون وڇاڻيون ڪنداسين. هون. وري مال مارو، وري ايندا ڪاهي، وري هت ڪچهريون اباڻيون ڪنداسين. آها. وري غير ويندا، وري ديس وسندو، وري ساٿ پنهنجي سنڌياڻيون ڪنداسين. وري يار يوسف، وري ميل ٿيندا، وري پاڻ واپس وراڻيون ڪنداسين. هائي هائي ڪڏهن ڪڏهن. بس جڏهن برسات وسن توهان ضرور اچو توهان کي تر گهمايون. چلو قرب ضرور ضرور thank you very much sir thank you. ادو اسان سان گڏ گڏو جوڻيجو صاحب مٺي کان مهرباني ٿر گهمڻ جو آهي هينئر موسم به آهي ۽ گهمڻ وڃجي پر نڪري نٿو سگهان آئون پر ڪوشش ڪندس ته آئون ٽائيم ڪڍي ضرور مٺي ۽ ان پاسي چڪر هن دفعي لڳائي اچان سو برساتون ٿين پوء ويندم برساتون هاڻي جيڪي ٿينديون ان کان پوء ويندم. ۽ ان تي مون کي اهو گانو ياد اچي ويو تامر حسين جو. ڪڏهن ٿيندا ميلا وفا جا او سائين ختم ٿيندا ڏينهڙا هو جفا جا او سائين ڪڏهن ٿيندا ميلا وفا جا او سائين ۽ ميلا وفا جا ئي هجن بي وفائي جا ميلا مزي جا نه هوندا آهن وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀاء ڇا حال آ خوش آهيو. بسم الله ادا مان ٺيڪ آهيان ڪير پيو ڳالهائي. ڊاڪٽر آفتاب پيو ڳالهايان. ڊاڪٽر آفتاب ڪٿان. سائين نواب شاهه مان. سائين ڀليڪار ٿا چئون ڊاڪٽر صاحب خوش آهيو چاڪ چڱا ڀلا. طبيعت صحيح آهي. توهان جي دعائن سان بلڪل طبيعت صحيح آهي ۽ جڏهن به طبيعت خراب ٿيندي آهي ته اسان توهان جهڙي ڪنهن نه ڪنهن ڊاڪٽر وٽ ويندا آهيون هليا. بلڪل هليا اچو سائين ڀاء مسئلو ئي ڪونهي. اڇا ڇا طبيعت ٺيڪ آهي. سڀ سيٽ ڪٿي آهي سروس توهان جي. سائين هينئر منهنجي پوسٽنگ آهي بلوچستان سائيڊ تي آئل اينڊ گئس ڪمپني ۾. اڇا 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 چلو پوء ڪڏهن ڪڏهن فري هوندا آهيون توهان جا پروگرام هي ڏسندا آهيون. مهرباني. پوء دل چئي ٿي راجا ڀاء سان دعا سلام ڪري وٺون. مهرباني ڊاڪٽر صاحب توهان آيو محفل ۾ ۽ محفل جا مور هوندا آهن ڊاڪٽر اسپيشلي. بلڪل اها حقيقت اٿو. منهنجا ڏاڍا دوست اٿو ڊاڪٽر. جي جي ڀاء بلڪل ڪافي دوست آهن اسان جا ڪراچي ۾ به. ها ها نه ڏاڍا ڊاڪٽر دوست آهن منهنجا ۽ مون کي پريشاني ٿيندي آهي ڪو ڪجهه به ٿيندو آهي نه آئون ڊاڪٽر پنهنجي ان کي اسپيشلسٽ کي ڪري ڇڏيندو آهيان ڪال ڇو ته مان ڪافي عرصو ٻه ٽي سال جيڪو آهي نه مون. بلڪل بلڪل توهان جي حقيقت آهي ته ڪافي اهڙا اسان جا دوست آهن جيڪي مطلب ڪال تي مطلب مشورو وغيره وٺندا آهن ايڊوائس وغيره وٺندا آهن. ها نه نه مان وري خبر مان پروگرام ڪيو آهي 4 کان 5 سال هڪڙو ڊاڪٽرن جو پروگرام ڪيو هيو ته ان ۾ سڀ ڊاڪٽر منهنجا دوست ٿي ويا. صحيح صحيح بلڪل منهنجا ڪافي دوست هئا اسان جا هن ۾ سجاد سهاڳ صاحب سان گڏ هئا ڊاڪٽر اسحاق وارا ڊاڪٽر وحيد وارا ڪافي دوست جا پروگرام ايندا هئا. چلو چلو مهرباني سائين. پروگرام اسان ڏسندا هئاسين. چلو مهرباني مهرباني اوهان. خير الله جو شڪر آ توهان ٻڌايو. ڪجهه ٻڌايو پنهنجي آواز ۾. سائين اسان ڇا ٻڌايون اسان ميڊيسن جا نالا ٻڌائينداسين ٻيو اسان ڇا ٻڌائينداسين. ها. اسان ميڊيسن جي باري ۾ ٻڌائي سگهون ٿا ٻيو ڇا ٻڌائينداسين. جيڪو دل چئي ٻڌايو ميڊيسن ئي ٻڌائي ڇڏيو ڪهڙيون ميڊيسن کائجن اڄڪلهه اڄڪلهه. اڇا توهان اگر ضد ڪيو ته هڪڙو شعر ٻڌايون ٿا. ها ٻڌايو ٻڌايو. منزلين ڀي اس ڪي ٿي راستي ڀي اس ڪي ٿي. ساٿ ساٿ چلني ڪي سوچ ڀي اس ڪي ٿي راستا راستا ڀي چينج ڪرني ڪا فيصلا ڀي اس ڪا ٿا. هائي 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 هائي. آج ڪيون اڪيلا هون دل يي سوال ڪرتا هي. لوگ تو اس ڪي ٿي ڪيا خدا ڀي اس ڪا ٿا ڪيا. واه سائين واه واه سائين واه ڪمال مهرباني مهرباني ڊاڪٽر صاحب مهرباني قرب ڊاڪٽر صاحب اسان سان گڏ گڏ هو فرام نواب شاهه ۽ سائين جي بلوچستان ۾ سروس آ ڊيوٽي آ سو thank you very much ۽ Naeem کي ڏاٺ ۾ سور آ ان کي مان ٿو دوا لکي ڏيان مان به ڊاڪٽر آهيان ڇو سو خير جناب ڳالهيون کوڙ ڪچهريون کوڙ ۽ اسان جي اسان جي ٽيم جيڪا هوندي آهي نه اها اهو ئي سوچيندي آهي ته هاڻي جيڪو آهي سو مڙئي ڪونه ڪو وارو ملي. سخي ڄام ڏاتار کان حافظ پرويز علي تيمڙو، استاد سڄڻ سيال، استاد منظور منگي انهن سڀني کي سلام خاص ڪري اسپيشلي پرويز علي تيمڙو صاحب کي. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام راجا ڀائي ڪهڙا حال آهن خوش آهيو خير آهي. سڀ خير جاني ڪير پيو ڳالهائي. احمد ڪشڪوري ٽالي کان. اڙي ڪهڙا حال اٿئي احمد خوش آن چاڪ چڱو ڀلو. الله جي مهرباني توهان ٻڌايو خوش آهيو طبيعت ٺيڪ آهي. آئون اڄ خوش آهيان ننڊ پئي اچي سويل ئي. ننڊ پئي اچي. ها يار. ها اسان منهنجو توهان جو نمبر لڳائي لڳائي ٿڪس نمبر لڳي نه مس وڃي لڳو آهي. مس وڃي لڳو آهي انتظار ڪندا آهيو اسان جو يا نه. ها انتظار اسين جام ڪندا آهيون. ڇا جو ڪندا آهيو منهنجي پروگرام جو انتظار ڪندا آهيو يا انتظار اهو هوندو آهي ته ڪال لڳايون ڪال تي ڳالهايون. نه توهان جي پروگرام جو ڪندا آهيون. مهرباني مهرباني ڪشڪوري صاحب آيا آهيو ته ٻڌايو ڪجهه پنهنجي آواز انداز ۾. راجا ڀائي گانو ته اهڙو ڪو ياد ڪونه آهي. ڇا ياد آهي سبزين جا نالا ٻڌايو ٽماٽو بصر پٽاٽو اهي نالا ٻڌايو. ٽماٽو بصر. پيز اهي ته مون ٻڌايا مين توکي ڇا ياد آهن ڀاڄي نه کائيندو آهين ڇا. ڀاڄي کائيندو آهيان. ها ٻڌاء ڀاڄين جا نالا ٻڌاء. ڀاڄين جا. ها. ڀينڊي، ميال، ٽماٽو، ولتوري. ها. واڱڻ. ها. پالڪ. ها. ساڳ. ها. گجرون. گجرون. مونگريون. مونگريون. موليون. موليون. ونگا. ونگا. کيرا. کيرا اهي معنيٰ ونگا ۽ کيرا الڳ الڳ آهن. اهي الڳ الڳ آهن. سڀاڻي ياد ڪري اچجان سڀئي نالا ٺيڪ آ. گوبي. گوبي گوبي ها. ها اهي اهي ڀاڄيون آهن. گوگڙو. ها اهي سڀ. سڀاڻي ياد ڪري اچجان صحيح سان ٺيڪ آ. راجا ڀائي سرائيڪي ايندي آهي؟ ها اسان کي آندي سرائيڪي. اسان جي ٻولي سرائيڪي آهي. اڇا بسم الله بسم الله اسان سرائيڪي آهي. اڄ کان سرائيڪي جي ڳالهايو نه. اڄ کان پوء توسان نال اسان سرائيڪي جي ڳالهائيسون. ها سرائيڪي اسان جي ٻولي ول سرائيڪي آهي. ادا پوء توسان اڄ کان پوء سرائيڪي ڳالهائيسون توسان گڏ. ڀلي ڀلي راجا ڀائي اهو شاعري ٻڌايان؟ ٻڌاء ٻڌاء. وٺون آ واٽ وحدت جي، هجون آ اڄ ولي، مجازي عشق ۾ پئي حقيقي کي وڃايوسين. هاء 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 ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي قرب جاني. راجا ڀائي. ها قرب گشڪوري صاحب. راجا ڀائي گانو ڪو. بريڪون ڏاڍيون اٿئي جاني بريڪون ڏاڍيون اٿئي رستو خراب پيو لڳي تنهنجو. آواز ۾ سٺو گانو ٻڌايو. حاضر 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 ٻڌايون ٿا ٻڌايون ٿا ٺيڪ آ ڇا ڪجي گاني تي هلون ٿا هلو جي خوبصورت گيت پيارو آواز پيارو انداز ڪامي شاهه جو ۽ آهي ڳالهه ساٿ ڇڏڻ جي انجواء ڪندا. جڏهن ساٿ ڇڏي ٿو سڄڻ، الا ننڊ ڦٽي ٿي وڃي. جڏهن ساٿ ڇڏي ٿو سڄڻ، الا ننڊ ڦٽي ٿي وڃي. دل ٽڪرا ٿي پوندي آ، دل ٽڪرا ٿي پوندي آ، ۽ حيات ڦٽي ٿي وڃي. جڏهن ساٿ ڇڏي ٿو سڄڻ، الا ننڊ ڦٽي ٿي وڃي. جڏهن ساٿ ڇڏي ٿو سڄڻ، الا ننڊ ڦٽي ٿي وڃي. ٻيا سور سڀئي سولا، اهو سور سهڻ آ ڏکيو. ٻيا سور سڀئي سولا، اهو سور سهڻ آ ڏکيو. ڳوڙها هيانء جي هيٺيان هن، ايئن يار روئڻ آ ڏکيو. جيئو ڪيئن نه جلي دنيا، جيئو ڪيئن نه جلي دنيا، طعنن سان وٺي ٿي وڃي. جڏهن ساٿ ڇڏي ٿو سڄڻ، الا ننڊ ڦٽي ٿي وڃي. جڏهن ساٿ ڇڏي ٿو سڄڻ، الا ننڊ ڦٽي ٿي وڃي. ڀلي شيشي جو گهر ڪو هجي، ان گهر ۾ به ناهي سڪون. هو ڀلي شيشي جو گهر ڪو هجي، ان گهر ۾ به ناهي سڪون. ان شهر ۾ ناهي سڪون، ان تر ۾ به ناهي سڪون. نه ٿا هار سينگار وڻن، نه ٿا هار سينگار وڻن، هر خوشي هٽي ٿي وڃي. جڏهن ساٿ ڇڏي ٿو سڄڻ، الا ننڊ ڦٽي ٿي وڃي. جڏهن ساٿ ڇڏي ٿو سڄڻ، الا ننڊ ڦٽي ٿي وڃي. ميري محبوب ميري صنم. شڪريا مهرباني ڪرم او ميري محبوب ميري صنم شڪريا مهرباني ڪرم ڪب مين ني يه سوچا ٿا ڪب مين ني يه جانا ٿا تم اتني بدل جائوگي تم اتنا مجهي چاهوگي تم اتنا پيار ڪروگي تم يون اقرار ڪروگي ميري محبوب ميري صنم آهاها ڏاڍو فيوريٽ گيت هيو مان ڪنهن دور ۾ ڏاڍو گاڏي ۾ ٻڌندو هوس وٺون ٿا ڪال اسلام عليڪم. وعليڪم السلام جي ٺيڪ آهيو. مان ٺيڪ آهيان الحمدلله ڪير پيو ڳالهائي. جي مان سويرا ٽنڊو محمد خان کان. سويرا سويرا ڳالهايو ته صحيح مون سان. هيلو اسلام عليڪم مان سويرا ٽنڊو محمد خان کان ٿي ڳالهايان. تون سويرا ٽنڊو محمد خان ٿي ڳالهائين آواز ته تنهنجو سويرا سان ملي ٿو پيو جيڪا سويرا ايندي آهي اسان جي شو ۾. اڇا مان ڏسندي آهيان ريگيولر شو. ها چلو گڊ آهي ريگيولر شو ڏسندي آهين ڇا ڪندي آهين سويرا تون پڙهندي آهين. جي مان سيونٿ ڪلاس ۾ آهيان. ڇا ڪائي ۾؟ سيونٿ ڪلاس ۾. سيونٿ ڪلاس ۾ آ چلو ويري گڊ شو ريگيولر ڏسندي آ؟ جي جي. چلو ڀليڪار ٿا چئون توکي ۽ ريگيولر اسان کي ڪال ڪجان هاڻي ٺيڪ آ. جي مان جي ڪال لڳي ئي نه پئي. لڳي ويندي لڳي ويندي ٻڌاء ڪجهه ڪوئي پوئم شوئم ٻڌاء پنهنجي آواز ۾. پوئم ته نٿي اچي پر مان شاعري ٻڌائيندم. شاعري ٻڌاء ٻڌاء شاعري. ميري غربت ڪو ديک ڪر راستہ نه بدل مرشد مين دل ڪا بادشاھ هون مقدر تو خدا لکتا هي. واه ٽڪ ٽوڪ ڏاڍا ڏسندي آهين نه. جي. ڏاڍا ٽڪ ٽوڪ ڏسندي آهين لڳي ٿو. جي جي. چلو thank you very much Savera دعا ۾ ياد سڀني کي. توهان به ٻڌايو ڪو شعر. مان شعر ٻڌايان شعر آهي ته هن ساهه تي ويساهه ڪجي ته ڪيئن ڪجي ڪنهن چلولي سان چاهه ڪجي ته ڪيئن ڪجي اها پڪ اٿم ته هو پرچي وري رسي ويندو پوء ڪجهه گهڙين جي لاء ٺاهه ڪجي ته ڪيئن ڪجي آئي هائي. واه واه واه. چلو thank you very much. Thank you جناب thank you اوهان شو ۾ شامل ٿيا ادي سويرا اسان سان گڏ گڏ ننڍڙي ٽنڊو محمد خان کان هئي نه يا ٽنڊو آدم کان. چلو ڀليڪار ٿا چئون توهان کي ۽ اسان چوندا آهيون ته اسان جي جيڪو پروگرام آهي اسان جي جيڪا محفل آهي ان محفل جا جيڪي مور آهن اهي ڏينهون ڏينهن وڌندا وڃن ۽ جڏهن محفل جا مور محفل جا جيڪي اسان جا نيا نيا مهمان اسان جي شو ۾ وڌندا آهن ته ڏاڍو مون کي سٺو لڳندو آهي سو خوش هجو جيئن سدا هو چوندا آهن نه خوش هجن جيئن سدا لاڙ اتر جا ماروئڙا پر هي منهنجو شو صرف لاڙ ۽ اتر ۾ نٿو ڏٺو وڃي ڪاڇي ۾ به ڏٺو ويندو آهي ڪوهستان ۾ به ڏٺو ويندو آهي ٿر ۾ به ڏٺو ويندو آهي پاڪستان پوري ۾ ڏٺو ويندو آهي ۽ ان سان گڏ گڏ اهو چوان ته دنيا جي جٿي جٿي سنڌي اسان جا پيارا رهن ٿا جٿي جٿي سنڌ ٽي وي هلي ٿو انهن سڀني وٽ منهنجو شو پهچندو آهي مونکي ڏاڍو سٺو لڳندو آهي اوهان سڀني جو هتي اچڻ ۽ اسپيشلي جيڪي دوست جيڪي پيارا دل وارا جيڪي شاعري ٻڌائيندا آهن ته اهي اڃا وڌيڪ مونکي سٺا لڳندا آهن ڇو ته شاعري جي جيڪا جيڪا فيلنگس هونديون آهن نه اهي ڪمال هونديون آهن جناب شاعري ڪو ڪو ماڻهو ڪندو آهي پر شاعري وري جيڪڏهن توهان تڪي توري سٺا لفظ توهان جي زندگي ۾ آهن ته توهان ڏاڍا سٺا شاعر ٿي سگهو ٿا ۽ شاعري انسان جي جيڪا زندگي هوندي آهي ان زندگي جي هڪ سکيا هوندي آهي جيڪا اسان گذاريندا آهيون ۽ ان جي سکيا اسان لکندا ايندا آهيون سو شاعري پنهنجو پاڻ تي ضرور ڪندا ڪيو، پنهنجي شهر تي، پنهنجي ڳوٺن تي، پنهنجي گلين تي ضرور شاعري ڪندا ڪيو سو ڏاڍو سٺو لڳندو آهي. سو 02135122964 ٽيليفون نمبر آهي ان نمبر کي توهان ڊائل ڪندو پروگرام ۾ شامل ٿيندو ۽ محفل جا مور جڏهن ايندا آهن ته دل باغ و بهار ٿي ويندي آهي سو خير. بريڪ ۾ به جيڪي جيڪي آيا انهن سڀني کي welcome دل جي گهراين سان ۽ ڪڏهن ڪڏهن ته ائين ٿيندو آهي ته ڪال لڳي به ويندي آهي پر رابطو نه ٿي سگهندو آهي سٺو ڪونه لڳندو آهي السلام عليڪم. سلام. ڪير آ؟ سر رب ڏنو ڀنڊ پيو ڳالهايان. اي رب ڏنا خوش آهين؟ الحمدلله الله جون مهربانيون سر توهان ٻڌايو خوش آهيو؟ آئون خوش چاڪ چڱو ڀلو ڪٿان پيو ڳالهائين؟ سر ضلعو ٺٽو. او اهو ٺٽو اهو پڪ هئي ته تون هن پاسي هوندي. جي جي سر. ٻيو خير آ؟ الحمدلله سر توهان ٻڌايو خوش لڳا پيا آهيو. مان بلڪل. ڪال لڳائي سين توهان جو پروگرام ڏٺو سين پي ماشاءالله زبردست لڳو. مهرباني جاني نظر نه هڻجانء بس. جي نه ماشاءالله الله اوهان کي خوش رکي الله اوهان کي آباد رکي. مهرباني مهرباني قرب لک ٿورا مٺا خوش هجو آباد هجو ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾ ڪو گيت غزل گانو. ها جي سر ڪجهه مڙئي ڪلام جا ڪجهه ٻول آهن. ها مڙئي ها مڙئي ٻڌاء مڙئي مڙئي ٻڌاء. سرمد سنڌيء جا اڙي چنڊ اڙي چنڊ پن تو نه ڏٺو آ سندس روپ سندس رنگ. جي سر مڙئي اهو ڦٽل ڦٽل آواز آهي اسان جو مڙئي. مڙئي ادا مڙئي ٻڌائي واھ جو مڙئي ٻڌائي اڙي چنڊ thank you ادا thank you very much. هو اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ اڙي چنڊ پرين تو ته ڏٺو ناهي سندس رنگ سندس روپ سندس رنگ سندس روپ ائين آهي جيئن تون آئي هائي thank you ادو هيو اسان سان گڏ گڏ فرام ٺٽو مهرباني ۽ سرمد سنڌي مان اهو ٻڌايم توهان کي واقعو آئون ننڍڙو هوس ڪنهن شادي ۾ اسان جي ۾ مرحوم سرمد سنڌي صاحب آيو ۽ سرمد سنڌي تڏهن معنيٰ ڪيسٽ جي دنيا هوندي هئي ڪيسٽون ڏاڍيون هلنديون هيون ۽ ته ان وقت جيڪو آهي سو سرمد سنڌي ڇا ڪيو جو اهو گانو ڳايائين پئي اڙي چنڊ اڙي چنڊ پرين تو ته ڏٺو ناهي سندس رنگ سندس روپ ائين آهي جيئن تون ته هن آڱر اچي منهنجي مٿان رکي آء مان ٻه ٽي ڏينهن ته ننڊ ئي نه ڪئي نه سائين واهه واهه مان چيو مان ڏاڍو سهڻو آهيان پنهنجي ڳوٺ ۾ السلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين؟ سائين گدا حسين ٿو ڳالهايان لالو رام کان. ڪهڙا حال آهن گدا حسين خوش آن چاڪ آن چڱو آن ڀلو آن. خير الله جا احسان توهان خوش آهيو سائين. مان بلڪل ٺيڪ آهيان توهان کي ڀليڪار ٿا چئون ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾. منهنجو آواز سائين ڀلو نه آهي. پوء ڇو آيو آن ڀلو نه اٿئي ٻڌاء بس ٻڌاء جيڪي نه ٻڌندو آ ڪير آئون به ٻڌندو آهيان ٻڌاء. ها. ها. ويو دوست ويو فون کان پري پري ها هلو. ها با. ٻڌاء با. ٻڌايان سائين هاڻ ياد ڪونهي هينئر نه. چل يار پنهنجو خيال رکجانء ڀلا ياد ڪري پوء اچجانء ٺيڪ آ. Okay thank you very much thank you very much گانو وانو ڪو ياد ڪري پوء ايندا ڪيو پروگرام ۾ ڪو گانو نه آهي ڪو شاعري هجي ڪو انداز هجي ڪجهه نه ڪجهه ته اچي نه سلام دعا ڪرڻي آهي ته آئون سلام دعا آئون خوش آهيان چاڪ آهيان چڱو آهيان ڀلو آهيان آئون سڀني کي ٻڌايان پيو ڪافي ڪالرس هوندا آهن جيڪي لائن تي هوندا آهن انهن جي ڪال مس نه ڪندا ڪيو وٺون ٿا ڪال اسلام عليڪم. خوش آهيان ادا. الحمدلله ادي ادي خوش آهيان ڪير آهي ڀيڻ. مان ادا دعا بتول ڳالهايان ٿي تنهنجو پروگرام شروع ٿيو آهي نمبر هڻي ٽرائي ڪري ڪري ٿڪجي پيا آهيون اي الله دعا بتول ڪٿان ٿي ڳالهائي منهنجي ڀيڻ. بلوچستان جهل مگسي کون ادا. خوش آهيان ادي چاڪ چڱي ڀلي. ها ادا الله جي مهرباني آ تون خوش آن ڀاء. مان بلڪل خوش آهيان ڇا پچايو اٿئي گهر ماني ۾. ادا اڄ پچايو آ پلاء به پچايو آ ساڳ به پچايو آ چانورن جي ماني به. واه واه هاڻ ڪجهه ٻڌاء پنهنجي آواز انداز ۾ ڪو گانو ڪو گيت ڪو غزل. ادا گانو مان کي ٻڌائڻ نه ٿو اچي بس هڪڙو ٻڌايائين ٿي بس رشتا ٻيا به گهڻا پر امڙ جيجل هي به بچن تو گهور آ. آئي هائي رشتا ٻيا به گهڻا پر امڙ جيجل زور آ. Thank you. هي به بچن ڪو گهور آ. ٺيڪ آ ٺيڪ آ thank you very much ادي thank you very much ادي اسان سان گڏ گڏ فرام جهل مگسي بلوچستان مان ادي شروع کان وٺي پروگرام هليو آهي ته ڪال ڪندي رهي آهي پر ڪال لڳي نه پئي هاڻي اينڊ ۾ اچي ڪال لڳي وئي ڪافي اهڙا ماڻهو آهن جيڪي ڪال ملائيندا رهندا آهن پر انهن جي ڪال لڳندي نه آهي ڪوشش هوندي آهي ته پنهنجي هن پروگرام ۾ انهن پيارن کي انهن دل وارن کي انهن ماڻهن کي شامل رکجي جن سان ڳالهائڻ تي دل چوندي آهي جن سان دل چوندي آهي ته ڪجهه شيئر ڪجي ڪجهه شيون شيئر ڪجن ۽ يا انهن جي به ٻڌندا آهيون ته ڏاڍو سٺو لڳندو آهي سو thank you very much ڏاڍا اسان جا ريگيولر ڪالر آهن ان کان علاوه به اسان جا جيڪي نيا نيا ڪالرس آهن جيڪي محنت گهٽ ڪندا آهن ڪال ملائڻ ۾ ۽ انهن کي اندازو ئي نه هوندو آهي ته اسان هتي جيڪو آهي سو انهن جو ئي انتظار ڪندا آهيون سڀني جو انتظار ڪندا آهيون ٺيڪ آهي وٺون ڪال ها شادا ميسج ڇا ڪجي ڇا ڪجي ڪال وٺون هلو جي السلام عليڪم هلو هلو ايڏو شور ايڏيون رڙيون هلو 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 السلام عليڪم ٽي وي جو آواز بند ڪيو هلو هلو. جي جي ٽي وي جو آواز بند ڪيو ڪير پيو ڳالهائي. وعليڪم السلام. ڪير پيو ڳالهائي. ها. ڪيا هوا هي ڀائي ڪهڙي ٻولي ۾ ڳالهائڻ آهي آپ ڪي ساٿ. هلو ڪهڙي مصيبت هي هماري لئي هين ڇا ٿيو. توهان جو آواز ڪافي گهٽ ٿيو اچي مان اهو به چوان ته. توهان جو پروگرام ڏاڍو سٺو آهي توهان جي فيملي شوق سان ڏسندي آهي ان کي. توهان ڪير آهيو نالو ته ٻڌايو پنهنجو. ادي ڇا ٿيو آ ڀيڻ. ڇا ڪجي ڇا ڪجي ٽي وي ڏانهن ڌيان گهٽ ڏيندا ڪيو فون ڏانهن ڌيان گهڻو ڏيندا ڪيو نه ته مزو نه ايندو زندگي ۾ سو ڇا ڪجي جناب ڇا ڪجي عامر مگسي مهرباني Abdul Majeed thank you very much اوهان شو ۾ شامل ٿيا. اينڊ. حسنين رضا کوسو آهي مهرباني محمد ارسلان آهي thank you very much Syed Shah Hussain Shah صاحب آهي ۽ راشد پرهيار صاحب آهي ڳوٺ علي آباد جمالي کان امان الله جمالي آهي نادر جتوئي صاحب آهي دعا راني آهي مون سان گڏ دعا راني لکيو مين چاهتي ٿي مجھ سي بڇڙ ڪي وو خوش رهي ليڪن وو خوش هوا تو بڙا دک هوا مجھي اي هاء هاء ڇا ڪجي ڇا ڪجي بس ابا زندگي ڏاڍي ڏکي آ پيارا ڏاڍي ڏکي آ پيارا حقيقت آهي زندگي ڏاڍي ڏکي آ اهو هميشه چيو ويندو آ ته زندگي ڏاڍي ڏکي آ پيارا زندگي ڏاڍي ڏکي آ ته پروگرام جو وقت هاڻي پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي مان هاڻي وٺندم اوهان کان اجازت ۽ جن جن جي ڪال لڳي انهن جي مهرباني جن جن جي ڪال نه لڳي انهن جي مهرباني جيڪي جيڪي بريڪ ۾ آيا انهن جي ته وڏي وڏي مهرباني انهن جي تمام وڏي مهرباني بريڪ ۾ آيا نه سو انهن سڀني کي سلام ۽ دل سان سلام خوش هجو آباد هجو سدا سلامت هجو ۽ توهان جي لاء اهو ئي آهي ته ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي. وٺون ٿا اجازت ويندي ويندي سٺو سهڻو گيت آهي اوهان سڀني نظر ٿا ڪيون احمد مغل جو پيارو آواز ۽ انداز ۽ دعائن ۾ ياد رکندا انشاء الله سڀاڻي زندگي قسمت ۽ طبيعت سان سڀاڻي رات جو 9 بجي وري اوهان سان ٿيندي ملاقات مون کي منهنجي پوري ٽيم کي دعائن ۾ ياد رکندا love you all good night take care الله بائي. سڀ درد رکي دل ۾ ائين جيئڻو پوندو آ. سڀ درد رکي دل ۾ ائين جيئڻو پوندو آ. ڇو پيو روئين ڪوئي پڇي نه، ڇو پيو روئين ڪوئي پڇي نه، تو تي ڪو الزام اچي نه. تنهنجو نانء مان ڪيئن کڻان، چپ رهڻو پوندو آ. سڀ درد رکي دل ۾ ائين جيئڻو پوندو آ. ڇو پيو روئين ڪوئي پڇي نه، ڇو پيو روئين ڪوئي پڇي نه، تو تي ڪو الزام اچي نه. تنهنجو نانء مان ڪيئن کڻان، چپ رهڻو پوندو آ. سڀ درد رکي دل ۾ ائين جيئڻو پوندو آ. لڙڪ پنهنجا پيئڻا پون ٿا تنهنجي خوشيء جي خاطر، تنهنجي دردن آهي روئاريو ڪيئن ڪيان مان ظاهر. لڙڪ پنهنجا پيئڻا پون ٿا تنهنجي خوشيء جي خاطر، تنهنجي دردن آهي روئاريو ڪيئن ڪيان مان ظاهر. دنيا سامهون خوش ٿي ائين کلڻو پوندو آ. دنيا سامهون خوش ٿي ائين کلڻو پوندو آ. ڇو پيو روئين ڪوئي پڇي نه، ڇو پيو روئين ڪوئي پڇي نه، تو تي ڪو الزام اچي نه. تنهنجو نانء مان ڪيئن کڻان، چپ رهڻو پوندو آ. سڀ درد رکي دل ۾ ائين جيئڻو پوندو آ. محبت هئي. زندگي ٻئي گڏجي گذاريون هن دل جي حسرت هئي. ائين لڳي ٿو خواب هيو ڪو جيڪا تنهنجي محبت هئي. بس تنهنجي يادن سان او منهن ڏيڻو پوندو آ. سڀ درد رکي دل ۾ ائين جيئڻو پوندو آ. لائيو وٿ راجا تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D.